لخنا الصوم زدما سخاتري أو سخات قبلو صومن صلاتن سباعين جبرلنا سلام جميركا بسلام دما أفتصمنا ودوتو ساينا خبرهانة تنساخا بدحان سلام أبصحنا زجوبا أزدما أملخنا بمنفذ زعبينا نبسا ما يزت أمتنا أو جوبا قدسان زت أمبرنا جبرلنا الحمام زلو بطلو ذكرنا زولنا كلهم نسغاس ما توم تفلت أميغام أملخنا عين محرت كات أمثالنا بحزن زلو أنا نعلنا تجني غم زلو رهولهم تميم زلو نسعيم بسقام نفس تأسف تحيم فحز ولدنا أكبم ولدنا أيام كلهم باريكا قديس كانت كاجر كعبيلنا أخا زي كونوا أيتهابنا وفرود حدين تولنا زقشو دحن ملسلنا نادينا قدس رنجل مريم ملاد النت بناي ملاك ترادان بناي نبياتنا هورياتنا صادقان سمايتاتن صلوتاي تفلينا كمتنا هوريات زمهر كايوم بسمايات تنبر أبونا ندبلنا نسوع أكلنا سمكاي قداس من قصات مصح بعد كام تاب سمايكم دمام دريكم لا تنجرنا لما هبنا أنا نزود دولنا بدلهم زحرقنا لهم بدلنا أوسانا تقلنا كفاد إحنا نمبر فتناي تتونا نقصن حيلين كبرن نزل علمنا تكايما أمين وزتي مريم بناي قدس جبريل ملا سلامتا سلام لك الله وبحنا خدن قليخي بسقاخون دن قليخي دجاب يرتباط قويتا سراوي سلام لك الله سخكا أنا سبرغتي خفركر سخون برخم تسخكا تيابير مساق إيو أوفست دسولكي فتيات ناصر يلنا نفتو ودغ إيس كرسوس منتانا حرات لمن لنا أمين فتاوي شرق جنام لكن مدانيس كرسوس كانيكا غانا سرات يردم ساسي أبسا ولدو بركساتي برهان أنتم عبي قناة وإيدي قناة ولان سيرو بسانات ببسمكم ونفتانو نتعاني يرسين اسفلوان سماء زيو مهار النكرسوس مال عصر تغلتا زيو مهار النكسوس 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 كمون بنت اجزيتنا مريم مهار النكرسوس مال عصر تغلتا بنت اجزيتنا مريم نكسوس بنت اجزيتنا مريم نكسوس بنت اجزيتنا مريم مهار نكسوس بنت اجزيتنا مريم نكسوس بنت اجزيتنا مريم نكسوس بنت اجزيتنا مريم مهار نكسوس بنت اجزيتنا مريم نكسوس بنت اجزيتنا مريم نكسوس بنت اجزيتنا مريم مهار نكسوس بنت اجزيتنا مريم نكسوس بنت اجزيتنا مريم نكسوس بنت اجزيتنا مريم مهار نكرسوس ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይና ኣብ ልዕሊ ኩልኩምን ኣብ ልዕሊ ኣብ ዘለናዮ ቦታ ንዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ እዛ ሰዓት እዚኣ ንባር ስጋ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ መቃብርን ፈፀምታ ሰዓት መዓልትን እያ ከምኡውን ድቃ ሳምሳል መስለ ዝኾነ ከም መወዳእታ ግዜ ዕድመ ሰብ ትቁፀር ናይ ምስጋና ጸሎት ሰናይ ነገርን ዝገበረልና ፍቅረ ባህሊ እግዚአብሔር አቦን ጎይትና ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ነመስግኖ ኣለና صورنا رديناني خلينا نقربنا أنت قبلنا أنت معقبنا أثناء سعادة سعادة بصحنا أيه الجنب زعد السعادة زيان كل زمن وطنا بفصم سلام حلونا كل نزح جابير أملخنا لمن لنا وقويتنا جابير كل التحزابون قويتنا أملخنا مدحنا يذكر تطلع كل جبرنا من تقول جبرنا وش تقول جبرنا مسكنا كلنا سلا سور كنا نزر داخلنا نزحل خنا نبخاون سلا تقرب كنا نتقبل كنا سلا دعوب كنا نزتنا خنا سعادة سلا جبت حقنا نمسكنا كلنا ومفكر سب نزقد السعادة جيان كل زمن وطنا نعخاب بنفراب بفتصم سلامكم في السمابنا كل غناتن كل مكران عبون قرن زغن كل قبر سيطانا نخرقوا فع السوات من لعل سألان وقويتا كبير كل حزب خاونا رح كبجري عبزت زلنا يبوتاونا رح تعمل زحيشن عزلنا تمنى نكربيتن كل حاجة سألان كنا رجل سلطان ذهب كنا نسقاق مغاب كل قفا دحنن قال حنان برنا فتنا يتأتونا هذا ود خاويتنا أملغنا مدحنا يسكسس من تفقر سابيل بزقور مخرات نقراتا سغا معرم حوم زغنا منفس قدسن سغانا صنعتم بوزل كلامن كل سعن زل علم علم امين واملاخ كم سالخام ناي مسغانا صلوت ناي نسحا مزمور 51 واملاخ كم سالخام حرني كم تعبير راغا بساي دمسس كبساي صبي كحصبني كب حاتياتوي ناصرني انا بساي فلت لكم حاتياتي كل غزي قدمي زربا خاص فردخان سوان كاتر كبس أنا أخاطر يبدلكم أبقى ميخا كي جوركم نو بابا سات ولدكم نيك أبا حتى أتني ستني نو أنا حق أوش تخاطر لي أبحون تأم هارني من تغصر سوسم عزات ريني كبرد كسعودوس أبني تنزغت كد كاين عصم تحق وساس بحتان حق وسناس معني بس كهاب حتى أتي كله بزلا بسايم دمسسو وأملاخ فطر لي صنع منفس كاوش تحدث كابغز كاي دربيني أقوس مدحن كام لسلي فقدنيا منفسون دقفني ما قد خانا مفرس عمره مئة حتى أنا بغاهم الله سيب وأملاخ مدحني كابرا دمان نكفني لساني ترك هذا الكتب للقيا ويتاي أفي مسجانا خنا جرس خنا فريك فت مسوات بها بلكاني فزي كنا سمع رب كل كان
مسوعة مرارايت بقوني خمو مسوعة أملاخ سور منفسي وأملاخ نسورن قط اللي بايتون قوني نسيم صقها سناي قبر الله مكاتيات يرسالم ندى مسوعة ركب زحر مسوعتي بملو مسوعة بهاك بلك أي شو عم مسوي إخا أروح أقرب لك أيام هللويا صليت جزيرة قاسن كرسون قسين أملاخين بس كان أقرب له حتياتيك حق لك أقلم منه عليه يسمع لنا أبي دكتور مزامر ده تعدل لنا كم يمسكهم كلهم እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ይመስገን መዝሙር 130 አቦይ መርጌታ 131 ኤልሳቤት 132 መምህር ሳራ 133 ሙሉ 134 አቦ ቀሺ 137 ዶክተር ክፍለ 138 ረዘነት 141 ታቲዮስ 142 መምህር ሳራ 146 ዶክተር ክፍለ 147 አነ ከንብባይ 148 እናባኹም አቦና ቃል ህይወት يسمع لنا ቃል ህይወት يسمع لنا መዝሙር 148 ሃሌሉያ ለእግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ በዘለኹም ሰራዊቱ አመስግንዎ አትን ፀሐይን ወርሕን አመስግንኦ አቱም ብርሃት ከዋኽብቲ አመስግንዎ አቱም ናይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን አመስግንዎ ንሳ አዚዙ ተፈጢሮም የሙሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘላለም ዓለም አቆሞም ዘይሓልፍ ሕጊ ከኣሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ አቱም ገበላት ባሕርን ማዕሙቕን ኩልኹም አቱም ሓውን በረድን ኣሳሒታን ግመን ቃሉ ተስልጥ ህበቡላን አቱም ኣኽራንን ኮረቢትን ኩልኹም ፈረይታ ኣዋምን ፅሕድታትን ኩልኹም ኣራዊትን ኩላትኩም እንስሳን ለመም ትብሉን ነፈርታ ኣዕዋፍን ነገስታት ምድርን ኩላትኩም ኣሕዛብን መሳፍንትን ኩላትኩም ፈረቲ ምድርን ኣጓዝን ጎራዙትን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስሙ በይኑ ልዕሊ ግርሞ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንህዝቡ እውን ቀርና ኣልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳኑ ደቂ እስራኤል ዝቐርቦ ህዝቢ የመስግነሎ ሃሌሉያ አሜን ሃሌሉያ ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉእ ሰማያት ወምድረ ቅዱሳት ስብሐቲከ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጥሪ 25 ክሳብ 32 እንሆ ድማ ብኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ السبعي زادق ناملاخ زفرح مصنع إسرائيل ونصبه نبره منفذ قدس ما نبره نتمسك جابير كيرا يموت كم زير دما منفذ قدس قليش كل نبره منفذ كان بيت مقدس مسه ولدنا يسوع عن كم سرعة جوجور لمساته وسمعن دما أبي دحافه ناملاخون كم زلنا بلا بارخه وقوي تاينة نازع من جلاس برهان نهزق إسرائيل من كبرت خونا مخلوق زدال خيو مدحان كعينتي كابر أياس حج خمس سرا وخان باريخة سلام تفان وإخاء بله مسجانا أبن مسجانا إجابير أملاك يكون أمين أو كريستوس أملاكنا سيراب بغان منفذ قدس لمن كل ساعة نسجد الكالونا أمين آمين كفلتات صلوت ماما إلسابيت كفلتات صلوت إنه عقد مصنع فرادي قوون كدالية الله أتي أب مجاج حالة عدمين وخنانين فردن بقوع سلازخاني ببزحات ياتي أرعدن إنكتكاتن الله جن كان نفسي جنا أمرت تنبري كاب هاللغي تنسحي مهنياتو مريت عب مقابر عيودسون إيو عمود كعاد ذكرو يلبون عب جهنمون زمسكنو يلبون مو كاب دكاستكي تنسيكي نامد هنكي بنسعى أو أملاخي محارنن أدحنن نابلكي تمحتني سبات العاب وولد من تفضل هذا أملاخ آمين آمين مو أسب زي ودا
دكتور كفلة መዋእል ሰብ ደይውዳእ እዚ ዓለም እዚ ከዓ ንዘለኣለም ዝነብር እንተዝኸውን ሲ ነፍሰይ ንጹር ዝኾነ ምኽንያት መሃለወ ክነይሩ ግን ከ እቲ ጽዩፍ ዝኾነ ተግባራትክን እቲ ሕማቕ ከይክን ኣብ ቅድሚ እቲ ሓቀኛ ምዝቕላዕ ኣብ ዓራት ሓጢኣት ተሰጢሕኪ ኣብቲ ሸለልተኛን ከዳዕን ስጋኺ ከለኺ እንታይ እዩ እትህብዮ መልሲ ኦ ክርስቶስ ኣምላኸይ በቲ ኣዝዩ ዘፍርሕ ፍርድኻ እስንብድ ነቲ ዘለዓለማዊ ፍርድኻ እምብርካኽ በቲ መለኮታዊ ነጸብራቃዊ ብርሃንካ እንቀጥቅጥ ኣለኹ ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓረተይ ደቂሰ ዘለኹ ኣብ ህይወተይ እውን ዘይግድስ ዝኾንኩ ናይቲ ተቐባል ቀረፅ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናወቃዕኩ ኦ ኣምላኽ ኣነ ገበነኛ እየ እሞ ይቕረ በለለይ እብል ኣለኹ ይእዝየኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም ኣሜን آمين ونسة دنجل ممر سارة هراي دكتور سلام بيت سمعت عن هذا كما يمسكوا يا بلا مسكن ونصحت ድንግል ናብ ባርያኺ ተቁልጡፍ ጽላል ረድኤትኪ ዘርግሂነት ኣብ ህልናይ ከም ማዕበል ዝገማጠል ክፉ ሓሳባት ካባይ ኣርሕቕ እዮ ነታ ህምንቲ ነፍሰይ ብኸንቱነት ኣዝዩ ሃልዋታ ጠፊእዋ ኣሎ እሞ ናብ ጸሎትን ምንቕቓሕን ኣበግስ እያ ምክንያቱ ንስኺ ከኣሊትን ምህረት ትልምን ኣላይት ኣደን ኢኺ ኣደ ምንጪ ህይወት ንጉሰይን ኣምላኸይን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋይ ኢኺ ኣሜን آمين وقيتا بذلك لتزيا مولو مولو مي تقدر لخي سلام كلكم ما شاء الله وقويتا بزالت زيان أما زي حكيات كنحدر حلونا وأملا خبوتاتنا نصاب رخيقة برخات كازي بزحيو قدس سمكاون زي العالم زمالو إيما آمين وقويتا خمت بخات وكلنا يزلنا محرتك خم تخنا لنا أنت كلنا خايز بيه الله تسخا أب وانو مقوتهبا وأملخنا مدحنينا وتسفى كله وسنات مدري سمعنا وقويتا نسخيخا كابز عالة زين العالم تدحننا تعقبنا آمين وقويتا بروخي خامو فردخا مهارني وقويتا بروخي خامو حقنتك ردأني وقويتا بروخي خامو خبرخا برهالي وقويتا محرتك نزل العالم ينبر وقويتا نعي نتكبر إدكا خاولدو نولدو معقبي سلزخونكا ኣይተንጸገኒ ወጎይታይ ንዓኻ በዲለ እየ እሞ መሓረንን ንነፍሰይ ኣድሕናን እናበልኩ ጽለ ኣለኹ ወጎይታ ኣባኻ ተወኪል ኣለኹ እሞ ኣድሕነኒ ፍቓድካ ክገብር ከዓ መሃረኒ ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ሂወት ኢኻ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን ንርኢ ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብቶም ቁኑዓት ልቢ تمصع صقهان برختن مسغانان بحقي ناتكا ايو او قدم عالم زنبركا نزل عالم تنبر زلخان ابون ودن منفس قدسناخا مسغانا وداسي ግርማን ይግባእ ሎሞን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም ኣሜን ልዑል ጎይታ በኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እሞ ምሕረትካ ካብ ፀፅባሕ ሓቅነትካ ድማ ለይቲ ለይቲ ኣዘንቶ ኣሜን ዋላትኩም ምስጋና آمين ውዳሴ ስሉስ ቅዱስ ረዘነት أنا وعلكم قداس قدوس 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 እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሞታን ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቦ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ምዉታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሓረና ምስጋና ንቦን ወድን መንፈስ ቅዱስን ኩሉ ሰዓት ንዘለዓለም ኣሜን
وسلس قدس محرنا وسلس قدس محرنا وسلس قدس محرنا وقويتا عطياتنا حدا قلنا وقويتا عبسانا يقرب لنا وقويتا نحمات وهاب صحيمو من تتقدسم كالكا فوسهم وقويتا نتم زماتو أبوتاتنا نديتاتنا نحواتنا نحاتنا كعنفسهم عرف وخاب حاتيات نصوصفون كا قويتا ردعنا وخاب حاتيات نصوصفون كا قويتا محرنا لما أنا أتقبل لنا كبر المسكانة بفصل معرقين قدسنا نعخاي قبل قويتا محرنا قويتا بارقنا وقويتا بقعات قورنا مسكانة خمزيلنا خمسلف سمايات نبرابونا سمكاي قدس من قصرات مصاف أركا عم طاب سمايكم ودما مدريكم لا تنجيرانا لو ما هبنا نحن نزبع بدلكم زحدقنا لهم بدلنا نعسانا دقلنا ننبر فتناي تأتولنا من قسن حيلين كبرن زال علينا تايم ما أمين أوزت يا مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لك الله وبحلنا غدنقل السقاخون دنقلي غادا إيجابير توات قويتا سراوي سلام لك الله السقي كابان السبرغتي غفرة كرسقم رغي أملتسكا إيجابير مساقي أبسط الدسوالكي هاتي أتناصر يلنا نفت ودغي يسكر ساسمنتانا محرات لمن لنا أمين مسكانا نقدس دنقل مريم تاتيوس سلام كما يمسيكم مسكانا نقدست دنقل مريم او قدست ملئت ጸጋ كل ጊዜ ድንግል ዝኾንኪ ወላዲት ኣምላኽ ኣደ ክርስቶስ ሰላም ንምፍለኪ ምእንቲ ሓጢኣትና ከሓድገልና ናብ ፍቑር ወድኺ ጸሎትና ኣዕርግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ንሓጢኣት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታ ለምንልና او ቅድስት ድንግል ማርያም ወላዲት ኣምላኽ ንዘርኢ ሰብ ምእንቲ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ሓጢኣት ክጸግወና ለምንልና او ናይ ሓቂ ንግስት ድንግል ሰላም ንብለኪ او ንኣማኑኤል ኣምላኽና ዝወለድክልና ቁርዓት ዘርእና ሰላምታ ነቕርበልኪ او ድንግል ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተኣመነት ኣማላዲት ሓጢኣትና ምእንቲ ክሓድገልና ተዘከረና ኣሜን آمين مأتوي ጸሎት ሃይማኖት ትምኒት انتي كما يمسيهم መስገን وعد حقيقة برهان نخبركي او قدس دنقل ولاديت أملاك مرتبلهن عالم سلزو ولد كنان مجيخ عنا نفسنا لزدحاننا نمسكنكي او بويتانان وسنان مدحانينان يس كريستوس كوري نعخا يخون نسخان هوالات مقوسهم مساماتا تخليلهم مصادقان أدنتهم نبيتي كريستيان صنعات نحاتان حدقات بحادة زمولكوتو سلوس قدس نبسر سجدلو المخبرون او بويتا محارنا او بويتا محارنا او بويتا بارخنا امين ናይ ሃይማኖት ጸሎት ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝርአን ዘይርአን ብዝፈጠረ ብሓደ እግዚኣብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ህሉ ብዝኾነ ወልድ ኣብ ወሃዱ ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኽበ ኣምላኽ ዝተወለደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ጉና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ድሕነትና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘበን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ተቀበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳን መጽሓፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ሙታት ተፈልዩ ተንስአ ብኽብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማን ኣቦኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንሕያዋንን ንሙታን ክፈርድ ብኽብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ እውን መወዳእታ የብሉን ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ብስረፀ መንፈስ ቅዱስ እውን ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉ ነመስግኖን ብነቢያት ዝተዛረበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሃይማኖት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስቲ ቤተክርስትያን ንኣምን ንሕድገት ሓጢኣት ብሓንቲ ጥምቀት ንኣምን ትንሣኤ ሙታን ንዘለዓለም ዝመጽእ ህይወት ተስፋ ንገብር ኣሜን ኦ ጎይታ ጸሎትና ሰሚዕካ ኃጢአትና ሓደገልና ክርያላይሶን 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 ክርያላይሶን
ክሪያላይሶን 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 ላይሶን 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 ክሪያላይሶን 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 ቅዱስ ቅዱስ ያዕቆብ አለካ መስለን ምስ ትምኒት መምህር ትምኒት አረ ያዕቆብ ኮሄ ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልክትኻን ሙሉኣት እየን ኦ ንኩሉ እትመልኽ እግዚአብሔር ኣቦ መሓረና ኦ ጎይታ ሰራዊት ኣምላኽ ሓይልታት ምሳና ኹን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካኻ ረዳኢ የብልናን ኦ ኣምላኽ ኣባና ሕደር ንበደልና ይቕረታን ምሕረትን ግበረልና እቲ ብዘይድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ግህድን ዝኾነ ሓጢኣትና ምእንትቲ ኣብ ልዕለና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቅረበለልና ኦ ጎይታ ከም ምሕረትካ እምበር ከም ተግባርና ኣይኹን ከመ ምሕረትካ ኣምላክነ ወኮበከ ማበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወአኮበከ ማበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወአኮበከ ማበሳነ ኦ ጎይታ ቡቅዓት ግበረና ምስጋና ከምዚልና ክንፅልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትካ ትምፃእ ፈቃድካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ዕለት እንጀራና ለማሃበና ንሕናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣውሳና እንደገልና ብፋድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ እዩ ኣሜን ኦዝት ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ እናኸድንገል ይኽእል ስጋኹን ድንግል ወደ እግዚአብሔር ፀባዖት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ እስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረከርስኹም ርኹም ተጸጋ እግዚአብሔር ምሳኺ ኦ ፍስሕቲ ደስ በልኪ ሓጢአትና ክሰረየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ መንታና ሕርያት ለመደልና ኣሜን ይፍትሐ ወይ ስረ ጊዜና ኣምላክና ወዳነ ኢየሱስ ክርስቶስ ከኒከ ገና ስራያት ያደምሳት ያበሳ ሁሉ ልብር ከሳቴ ብርሃን አንቱማ ብየ ከናት ወይ ዲያቆናት ሮም ሳድጎ ህፃናት በበስምክም ኩኑ ፍታኑን ፀሓነ ይረስየንስ ኩልዋን ሰማያት ዚዮ መሃረነ ክርስቶስ ትመልኣ 12 ዚዮ መሃረነ ክርስቶስ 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 ናይ ንስሓ ጸሎት ኦ ጎይታ ኩሉ ዓለም ዝሓልፎ ኣባና ኦ ናይ ንስሓ ጸሎት ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚ ኣብ ቅድሜኻ ኣብ ተግባርኩም ብቃል ሓሳብኩም ብኩሉ ዋሳትና ዝሓጣናዮ
سخار روحن مبقر سبن سلازخونكا انت تقدسم كالكا تعرقنا ودقلنا وأملاغ بسلام كنحضر سلامويت ليتابنا نبزانا يدك أسك زينا خب كل چنكت ناس أكبرنا كاب كل خفاتن كاب كل فتنا سلام كحلونا خانا سلام الأكل أقلنا سقاين برراهين تمبقر سبزخونا حدود دخا بيتانا أملاغنا مدحنا يسكرسوس تبون مسؤول كبرن وداسين قرمان زلوكا معري غمز زغونو هايوت منفس قدسن بسقانا يقباك حجن نزل ألم أمين دحرنا توكف ساعة صلة صلوت وقويتا محرنا ردكاونا بزحلنا وامنا بسوكف ساعة جدين سماينا مدرم بخبرة سجل الكاكروسوس من أملاقنا وعلنا ويت عقسم بزحمراتن سنات ملاقان روحن طبعا زقدم يوم حتى سناتات محر نحاط بالنسحات ماليش بهوات كنبر مبر ما تو زي تدلي من تصب يوم دولة تصفى سمايات كرهبون كل من أبدحنا تتقدم وقويتا بزا ساعة دي أنا كل ساعتات نباننا تقبل وتنا كان علنا إزازات كان قبر مرحنا منفسنا قدس سجانا حساباتنا ننسي تمنيتنا ونسمى رحمة منا فوس حتياتنا حدا قلنا كاب كل خفع حزن السكيات برد عنا كلنا نكون قب قدسان ملاك تحلونا نودات منات كان من رحمة انتي نابت زي مرمرن زي وسن فتات كان بس حد لنا سخان زال عالم بروخيخ أمين وقوي تابقات كبرنا مسجانا خمزيلنا خنصلي بسمايات نبر ربنا سمكاي قدس من قصفات مسا واركام تاب سمايكم ودمام دريكم نعلاتن جيرانا لمحبنا احنا نزبدلنا بدلهم حدقنا لهم بدلنا نفسنا ندقلنا كفاد احنا نام بيرا فتناي تتونا نقسين حيلين كبرين نزل عالم ناتكا إما أمين وزت يا مريم بناي كلس كبرين ملا سلامتا سلام لك الله بحلنا غدن قليخي سقا خون دنقل خارد إيجابي ارتباط بيتا سراوي السلام لك الله السقي كاب عن السبب ركرسكم بخي ومل تسقا سيابي المساقي وفس تدس والكي حتياتنا سري إننا نفت ودخي يسوس كريستوس منتانا محرات لمن لنا أمين كبر المسكان النعم لخيكون أمين أمين سلقلات وجزاهير استمسكنا يكون تسأل صلوت استمهل لنا يا مهل لاب كلمة إجزابير عريقو معاد زقرر محرات سورر يقبر لنا كلهم حزب إجزابير ناس قدس بيت خريستيان تهبونا يسلوس صلوت سركن كمون تمرت هايمانة عبو نمكتتال جزيهم سراحكم أوهاهدكم بانك أدوان بتبعاتن تكاتاتل وزل لهم روح إجزابير فتارينا أبسانان بدلنا عشنتنا كي سبسبه بتمسفرن مقصرن زي بلو محرات تأميتو بخم بهي وتعصنيحو بقدس أقلقلوت كنقابا سلازي فقدلنا ناي بحر مسقانا يبسحيو نقول لهم نتوم بنك عدوان بتبعاتن تكاتات الوزر لهم كاتب بحبو أزري إجزابير أملخنا سيتساد كان أثبته تاني خفلكم تبل قدس بيت خريستيان نقول لهم بس ساعات زياب سببا أبساقام أبشقر نزلو رهوا سلام كسانت عرفتي هبوم أبيت ما أسرت نزلو مصاحرة يفتر لهم وموت سقان نستفلينا قنت من قصة السمايات هاقر قدساني وارسهم أمري رحازن نزلو دبسا قدساني دبسهم نقول لنا هذا استوعب أمره هيبو موداتنا يسبق لنا لومي كم فقاد إجزابير نريو هايمانة أبو معرف أسرانا أربعة كفلي سلسة قصر حد إيو كابتي قدمي إذن معرف تخاتاتيلو دحرتناي سلسة 210 بوتات ناي قدوسات ناتيوس يزلو مالتيو قدوسات ناتيوس كا أبزبونوتي ولد فطريلو أريوس سلسة لعلنا إجزابير ولد فصوم أملاخنتن فصوم تسقاونتن نا إجزابير حدنتن سلستنتن نا إجزابير ولد فصوم تبجاونتن يزقلص مالتي الراي أب قدامي كمو كسي تقميت زلو أب موداتا قصري سلسة مالتي أبنا بملاك سلام كالاي بيتروس معرف سلسة كاب 10 شخص ساب 10 وشمونته الراي نباب كاب قطر حدا كساب سلسته كم بحدش إذا قدش أبو نا إسكندرية لك أباباسات هواريا أثناتيوس كم زبالة نسخان تدعى قبرون بحق اختحاتتن كتمرمرن داليخا نقويتانا إسكريسوس كم حدا فطور ويجزو كاب سلاسي أو سيومو اخترخ بوميخا أي سقلدون يوم جنا اتوم كحتي باولوس سامساتن مرقلسن مرقيانن
كم زترجملهم وقاد عنسو كم كل سب نسلس قدس زسجدن زجزاءنيو إزي زي جبعن أملاخاويات مصحفتن حوالياتن زي تزاربو إيو نبينهم بحدا مخري حابيروم نتساب قدم مخانو بغويتنت بملآت نبره سب مسكونه دما بغويتنت بملآت زلو بخلون أب كلون جزاء من تخون نخلو مسجزالو نتخلو زجزالو نأب كجزايو النابلو كم زيد ليو يترجموه قال بطرس معرف سلسته قاب قصري 16 كساب 18 نسو أب كلاتن دبدبيتاتو دما نزي نجر زي كزاربو اللو خلو أبو نمسو علو زشجر حيالو نجر اللو بتم دنا أرتن زي صناعاتن كم تنتغالو صحوفات نتفقات الأسوم زتقاويوو غيروم يتقاويوو اللو دقيماتهم فقراتي نزقد من نافلتكم سي بسحساسو تمسد زخدو زلو تسحبكم كاب صنعات رأسكم كي تودكو تحلو بسأقان بفلتات قويتانان مدحنان يسوس كريستوس دا عبيو نعو حجن نمعال تزل علمن كبري يخنو أمين آمين آمين سلقالات እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ኣብ ቁፅሪ 4 ኣዴና መምህር ሳራ ትንቢት ኢሳያስ ምዕራፍ 5 ካብ 19 ክሳብ 21 ኣብተና ረዘነት ወንጌል ዮሃንስ ምዕራፍ 8 ካብ 44 ክሳብ 45 ንባብ ናይ ቁፅሪ 4 እቲ ዝሓደሮ ሰብ ገና ከም ኩሎም ፍጡራን ንእግዚአብሔር ዝግዛእን ዝሰግድን እዩ ይብሉ እስከ ኣብ ከመይ ዝበለ ናይ ዕብደት ስሕተት ከም ዝወደቑ እሞ ኣስተውዕሉ ገዛእ ርእሶም ፈላጣት ከም ዝኾኑ እዮም ዝሓስቡ ኣስተውዕሉ ክሳዕ ክንደይ ኣብ ድኽነት ልብን ኣብ ግብዝነትን ከም ዝወደቑ ኣብ መጻሕፍቲ ዘየሎን ዘይርከብን ብምፍጣር ክሳዕ ኣበይ ከም ዝጸደፉ ተረድኡ أدينا ممر سارة رابوي مرقيتا إساس ما راح مستق قصر 19 كساب إسران حدا توم كنريوس يقلطف إيو كعايفة إنو يقبر ما أنتي خنفلتو دما مخري اتناي إسرائيل قدوس كتقبرب تمصعون زبلو ويلوم اتوم نتي اكيسي سناي نسناي كا اكي زبلو نصلماتسي برهان نبرهان دما صلمات قبرو نمرير سي طعم نطعمون مرير قبرو ويلوم اتوم اب قدمه اينتوم طبيبان برئسوم كا استوعلتي زخونو ويلوم سلقالات እግዚአብሔር ዝተመስገነ ይሁን آمين ወንጌል ዮሐንስ ምዕራፍ 8 44-45 ንስኻትኩም ካብቲ ኣቦኹም ዲያብሎስ ኢኹም እታ ትምኒት ኣቦኹም ክትገብሩን ትደልዩ ኣለኹም ንሱ ካብ መጀመርያ ቀታልሲ ነፍሲ እዩ ሓቂ ኣብኡ ስለዘየልቦ ኣብ ሓቂ ኣይጸንዕን ሓሶት ክዛረብ ከሎ ካብ ርእሱ እዩ ዝዛረብ حساوي إيو أمو نحسوتون أبقى إيو ناي جنا حكي زنقركم أي تأمنين على هو يسمع لنا أونا دكتور زقاب مزمور داويت معرف حامسها خب 10 شديشة كساب 20 كلتن أدينا إلسابيت رومي معرف حدا 30 كلتن حبتنا هيوت كالاي كورنثوس 6:3 حبتنا مولو قداماي تيموثاوس معرف 4 كاب حدا حساب 2 نباب قصر 5 كالايون بزح سحتات تذكروا ሃይማኖት ጥራይ ከሓዱ እንታይ ደኣ ብኸፋኣቶም ንኻልኦት ዕንቅፋት ክሕደት ዝኸውን ድርሰት ፀሓፉ ምእንቲ ንሰብ ከስሕቱ ኣምላኻዊ መንፈስ ዘይኮነ
ሰይጣናዊ ድርሰት ኣንበሩ እዩ። መዝሙር ዳዊት ምዕራፍ 50 ካብ ቁፅሪ 16 ክሳብ 22 ንረሲእ ግና ኣምላኽ ይብሎ ኣታ ተገሳጻይ እትጸልእ ቃለተይ እውን ድሕሪኻ ኣይትደርብስ እተደርብስ ከመይ ጌርካ ኢኻ ስርዓታተይ እትነግር ንኺዳነይ እውን ብኣፍካ ኣይትወስኦ ሰራቂ ምስ ረኣይኻ ምስኡ ሓበርካ ክፍልኻ እውን ምስ ኣመንዝራታት ነበረ ኣፍካ ንኽፉእ ፈንኻዮ መልሓስካ እውን ዕበራ ትፍሕስ ተቐሚጥካ ንሓውኻ ትሓምዮ ንወዲ ኖኻ ተነውሮ ኣለኻ እዚ እምበኣርከስ ኣነ ስቕ በልኩልካ ግና ከማኻ ዝኾንኩ መሲሉካ ኢኻ ግናኸ ኣነ ክገስጸካ ንኃጢአትካ እውን ኣብ ቅድሚ ዕንቲኻ ከቆም እየ ኣቱም ንኣምላኽ ትርስዕዎ ኣነ ኸይሳህለልዓኩም እሞ ዘይነገፍኩኹም ከይትስእኑስ ነዚ ኣስተብህልዎ ቃል ህይወት ይስማዓልና። እሺ ናተይ ከዓኒ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 6 ቁፅሪ 3 ኣገልግሎትና ምእንቲ ከይፅረፍ ንሓደ እኳ ብገለ መዓንቀፊ ከቶ ኣይንህብን ኢና። ቃል ህይወት ይስማዓልና። ኣዴና كده ኮይና ኣዴና ኤልሳቤጥ ናበኸ هو حليفاتني ليه حرة ምንሽ ነ ያለና حرة I'm sorry ገሚ ويخر حليف كنا دا እዚኣቶም ሶሪ ይቅርታ እዚኣቶም ነዚ ዝገብሩ ሞት ይግብኦም እዩ ዝብል ቅኑዕ ፍርዲ ኣምላኽ እናፈለጡ ነዚ ኩሉ ይገብሩ ኣለዉ እዚ ከይኣኽለኩም ከዓ ነቶም ከምኡ ዝገብሩ እውን የበራትዑ ኣለዉ። ቃል ህይወት የስማዓልና። ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 4 ቁፅሪ 1-2 በቲ ዳሕራይ ዘመናት ግና ገሊኦም እምነቶም ክሒዶም ንመናፍስቲ ስሕተት ንምኽሮ ኣጋንንቲ ከም ዝስዕቡ እቲ መንፈስ ብግሁድ ይብል ኣሎ። ብግብዝና እቶም ህሊናኦም ከም ብመዓለም እትዓለመ ሓሶት ዝዛረቡ ሰባት ቃል ህይወት ይስማዓልና። ናራይ ሓውና ዮሴፍ ሮሜ 1 ካብ 21 ክሳብ 25 ኣብተና ተራሓሳሽ መላስ ኤፌሶን 4 ካብ 18 ክሳብ 21 ሓውና ያዕቆብ ካልኣይ ጴጥሮስ ምዕራፍ 3 ካብ 3 ክሳብ 7 ንባብ ናይ ቁጥሪ 6 ኣብ ሕጊ ብዘይርከብ ኣብ ርክስቲ ሃይማኖት ተኣመኑ ነቲ ክኸውን ዘለዎ ተስፋ ካብኣቶም ኣርሓቕዎ በቲ ክኸውን ዘለዎ ተስፋ ትንሳኤ እንደዝኣምኑ ብወዲ እግዚኣብሔርን ብፍርዱን መኣመኑ ነይሮም ኣብ ክንዲ ንሕሊና ደቂ ሰብ ምስዓብ ንሃዋርያቱ ምስዓብ ነበረ። ሓውና ዮሴፍ ሮሜ ምዕራፍ 1 ሓውና ዮሴፍ
ميتي غازل لها يوسف حاونات سمعنا أنت اللي ميتي غازل لها سلام بمرقت أنت لكم من الرس رومي معرف هذا قبل 20 حدا نكسب حموشة إيش حرام أوكي رومي معرف حدا كاب 20 حدا كسب 20 حموشتان جناخنا أملاخ نافلتوس كم أملاخ غيرهم سلا زي خبرون زي مسجنون بحسب كنتو خنو إتي زي استوعل لبومن سلمته لبامات إنا نابلو عشو مو نخبري إتي زي حلف أملاخ نام مثلي حلافي سبن عوافن 4 محاور زلو لزي مسل لوطو نتي حكي أملاخ ناب حصل سلزق لوطو أب كندي فتاري نسون زل فطور سل زملخون زغلغلون أملاخ كا سغا حدحدهم كحسرو بتمنيت لبهم أحف እግዚአብሔር ይሰውረና እግዚአብሔር ይሰውረና حتى ترحس يلا بقيتنا هراي ኤፌሶን ምዕራፍ 4 ካብ 18 ክሳብ 21 ንሳቶም ብሰሪ ትሪ ልቦምን ብሰርቲ ኣባታቶም ዘሎ ድንቁርናን ኣእምሮኦም ጸልሚቱ ካብ ህይወት ኣምላኽ ርሒቆም ድንዙዛት ኮይኖም ብስስዕ ርክሰት ዘበለ ንምግባር ናብ ዕብዳን ተለቁ ንስኻትኩም ግና ንክርስቶስ ከምዚ ጌርኩም ኣይተማሃርክምዎን እቲ ሓቂ ኣብ ኢየሱስ ከም ዘላ ሰሚዕኩምዋን ኣብኡ ተማሂርኩምዋን እንተኾንኩምሲ ኢሉ ነቲ ቀደም ተመላለስኩምሉ ብትምኒት ስሕተት ዝጠፍአ ኣረጊት ሰብ ቀንጢጥኩም በቲ ናይ ኣእምሮኹም መንፈስ ክትሕደሱ እሞ እናበለ ይቕፅል ማለት እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን هراي حاونا يعقوب هلاي بيتروس ايش عرى ابونا كم يوعيلكم እግዚአብሔር መስገን ኣብተን ዳሕሮት መዓልታት ከም ፍትወት ርእሶም ዝመላለሱን ዘላገጹን መላገጽተን ከም ዝመፁ ቅድሚ ኩሉ እዚ ፍለጡ ንሳቶም ከዓ ተስፋ ምጽኣቱ ኣበይ ኣሎ ካብታ ኣቦታትና ዝደቀሱላ መዓልቲ ካብ መጀመርታ ፍጥረት ኣትሒዙ ኩሉ ከምቲ ዝነበሮ እዩ ዘሎ ክብሉ እዮም ሰማያት ካብ ጥንቲ ብቃል ኣምላኽ ከም ዝነበረ ምድሪ እውን ካብ ማይን ብማይን ምዃና ዝፈትዮም ይርስዕዎ ኣለዉ እታ ሽዑ ዝነበረት ዓለም ብኡ በቲ ማይ ተሰጢማ ጠፈት እቲ ሕጂ ዘሎ ሰማያትን ምድርን ግና ብቃሉ ተዓቂሩ ኣሎ ክሳዕ መዓልቲ ፍርድን ክሳዕ ጥፍኣት እቶም ንእግዚኣብሔር ዝፈርሑ ሰባትን ንሓዊ ይሕሎ ኣሎ ቃለ ህይወት يسمع لنا الراي أو نباب قصر شوعة بسيحنا لنا حبتنا تمنيت ماتيوس 10 كاب حدق صاب 10 وحمشة عدينا ترحس والدو يتعمل كندخون الراي صاب تزمل لسالنا حبتنا تاتيوس معرف ماتيوس 16 أبونا بملاك سلام رومي 1:3 أدينا ممهر سارة قدامي تيموثيوس 6:13 نباب ناي كثر شوعته أبوتاتنا حواريات غنا نحد حدهم እና ተኻታተሉ بسم ጎይታና ኢየሱስ ክርስቶስ ወንጌል ንምስባኽ ኣብ ዝወፅሉ እዋን بحد حبرت نسو ودي እግዚአብሔር ኣብ ከም ዝኾነ ብስጋ ድማ ካብ ዘርኢ ዳዊት ኣብ ቤተልሔም ካብ ቅድስት ድንግል ማርያም ከም ዝተወልደ ፍጹም ሰብ ከም ዝኾነ ብዘበን ጴንጤናዊ ጲላጦስ ከዓ ምእንታና ከም ዝተሰቕለ
مهارو راي نباخي حبتنا تمنيت شبناي وانجيل ماتيوس معرف 10 كاب 1-15 10 وكلتا دق مزامرتو تقويعون نرخصات منافستي كوصومن نبزل حمامان دنساتن كحوي سلطان هابون اسمات اتم 10 وكلتا هاوارات ازي ايو قداماي اتي بيتروس مباهيلو زلو سمعون اندرياس كا حاو يعقوب ود زبديوس يوحانس كا حاو فيليبوسن برتليموسن توماسن ماتيوسن اتي تاغاون يعقوب ودي إلفيوسن اتي تاريوس تباهيلو زلو ليبديوسن سمعون بعال قانان اتي زتحازو يهودا أسكوروتاون يوسوس نزوم 10 وكلتا لأهم كمزي إلوون أززوم نابتن طفاءات أواقع بيت إسرائيل لأخيدون بر بمجدي أحزاب أيتخيدون ناب كتما سامراوين دما أيتأتو كيركم دما منجستي سمايات قريبا لا إلكم سبخو حمومات أحويو موتات أتنسو لمتقامات أنتهو أغاننتي أوتو بخومو تقبلكم بخومو هابو ወርቂ ሆነ ብሩር ኮነ አስራዚ ጠናውትኹም አይትቁጠሩ ንያዓዩ ምግቡ ይግባኢሞ ንዓያዩ ምግቡ ይግባኢሞ ስንቂ ንመንገዲ ወይስ ክልተ ክዳን ወይስ አሳእን ወይ በትሪ አይትሓዙ ኣብ ዝኾነ ከተማ ወይስ ዓዲ ኣቲኹም ኣብኡ እቲ ብቑዕ መን ምዃኑ ሕተቱ ክሳዕ እትወፅውን ኣብኡ ተቐመጡ ናብ ቤት ምስ ኣተኹም ሰላም በሉ እታ ቤት ነዚ እትበቅዕ እንተኾይና ሰላምኩም ይሕደራ ዘይበቅዕ እንተኾነ ግና ሰላምኩም ናባኹም ይመለስ እንተዘይ ተቐበልኹም ድማ ወይስ ቃልኩም እንተዘይሰምዑ ካብታ ቤት እቲኣ ወይ ካብታ ከተማ እቲኣ ወፂኹም ተጎጋ ኣጋርኩም ንገፉ ብመዓልቲ ፍርዲ ከዓ ነታ ከተማ እቲኣስ ንምድሪ ሶዶምን ጎሞራን ከም ዝቐልል ብሓቂ ይብለኩም ኣለኹ ይቕረበ አሜን ሰላም ተመስገን ይሁን አራይ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 16 ቁጥሪ 16 ስምዖን ጴጥሮስ ንስኻ ክርስቶስ ወዲ ህያው ኣምላኽ ኢኻ ኢሉ መለሰሉ ቃለ ህይወት ይስማዕልና አቦና በመልአከ ሰላም على رومية حادة قطري سلسته بزعبا ودو بسقا كابزر داويت التولده على هوت يسمع لنا عدينا ممهر سارة ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 6 ካብ 13-14 ብሓንሳብ እዮም ዘለዎ ኮን ተተኸከለ ወፅበቕ ኣሎ ኣራይ ክሳዕ ምግላጽ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ነቲ ትእዛዝ ብዘይ ርስሓትን መንቅብን ክትህልዎ ኣብ ቅድሚ እቲ ንኩሉ ህያው ዝገብር ኣምላኽን ኣብ ቅድሚ እቲ ኣብ ጶንጢዮስ ጲላጦስ ጽቡቕ መምን እተኣመነ ክርስቶስ ኢየሱስን እእዝዘካ ኣለኹ አሜን ቃለ ህይወት ይስማዕልና ኣራይ عدينا ترحس تعمكن تغين أبيت الله ربنا الراي وانجيل يوحنس معرف 3 كاب 10 خساب 10 عبتنا رزنت وانجيل يوحنس معرف 5 10 شوعاتن دكتور صقاب رومي 5 كاب 8 خساب 11 عبتنا هيوت كالاي كورنثوس معرف 5 قطري 14 نباب قطري 8 ود እግዚአብሔር ክንሱ ሰብ ይባሃል ከምውን ወድ ሰብ ይባሃል ሰማያዊ ክኸውን ከሎ በፍቃዱ ምድራዊ ኮነ በመለኮቱ ሕማም ዘይብሉ እንከሎ በሰምነቱ መከራ ተቀበለ ከቶ ገና እታ ሓደ ካብታ ሓደ ዝሓደረ እዩ ኣይባሃልኒ
كمي اتحادة ود إجزابير كلتا أكل وي كلتا جس وي كلتا هلاو يبرلون سلقلات إجزابير استمسكنا يهون نابغنا دينا ترحاس አቤት አርባሁ ከመንስፈን ከመን ስልጣና እግዚአብሔር ወንጌል ይመስገን ዮሐንስ 3:12 ናይ ምድሪ ነገር ነጊረኩም ካብ ዘይተሰምዑስ ናይ ሰማይ ነገር እንተ ነገርኩኩም ግዳ ከመይ ጌርኩም ክትኣምኑ ጀካ እቲ ካብ ሰማይ ዝወረደ ኣብ ሰማይ እውን ዘሎ ወዲ ሰብ ናይ ሰማይ ናብ ሰማይ ዝደየበ ሓደ እኳ የልቦን ስለ ቃላቱ ጸሎት آمين آمين قال له هو يسمع لنا ወንጌል ዮሐንስ ምዕራፍ 5 ቁጥሪ 27 ወዲ ሰብ እዩ እሞ ክፈርድ ስልጣን ሃቦ قال له هو يسمع لنا أي حاولنا دكتور تقاب ናብ ሰብሮሜ ምዕራፍ 5 ካብ ቁፅሪ 8 ስጋብ 11 ግናኸ ንሕና ገና ሓጣን ከሎና ክርስቶስ ኣብ ክንዳና ሞይቱ እሞ ኣምላኽ እታ ፍቕሩ ንዓና በዚ የርኢ ኣሎ እምበኣርሲ ሕጂ ብደሙ ምስ ጸደቕና ደኣ ክንደይ ካብቲ ቁጥዓ ብኡ ኣዚና ዘይንድሕን ጸላእቱ ከለና ምስ ኣምላኽ ብሞት ወዱ ተዓርቕና ካብ ተዓርቕና ክንደይ ብህይወቱ ኣዚና ዘይንድሕን ግናኸ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ብኡ ሕጂ ዕርቂ ዝረኸብና ብኣምላኽ እውን ንምካሕ ኣለና እምበር እዚ ጥራይ ኣይኮነን آمين آمين سلقالاته እግዚአብሔር ዝተመስገነ ይሁን አሜን ወእናት ንኻኒ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 5 ቁፅሪ 14 ሕጂ 13 14 ብሓንሳብ እየን ዘለዋ ፅቡቅ ኣላ ሂወት ሓፍትና እምበኣርከ ሓደ በጃ ኩሉ ሞተ ስለዚ ኩላቶም ሞቱ ካብ እንብልሲ ፍቅሪ ክርስቶስ ደሪኹና እዩ እሞ እንተ ተጸለልና ንኣምላኽ ምስ ቀልብና እንተ ኮንና እውን ንዓኻትኩም ኢና ኣሜን ቃል ህይወት يسمع لنا ኣዴና ኤልሳቤጥ መልእኽቲ ቀዳመይቲ መልእኽቲ ዮሃንስ ምዕራፍ 2 ቁፅሪ 18 ክሳብ 20 ወንጌል ዮሃንስ መልእኽቲ ዮሃንስ ወዳእታ ኣሎ ቀዳማይቲ መልእኽቲ ዮሃንስ ምዕራፍ 2 ካብ 18 ክሳብ 20 هراي نباب قدرة الشعاتة بز انتزعمنو كمرامرون كقاومون أي مفقدون كم تنحنا نفلطون بو نأمنن بمستوعلن بأرممون نعوخ أمنون كجزعون كساقدون متقبهم سناي كا مخون اللهم نبرين يوحنس وعن ويدار لخن من الأخت يوحنس يعني را يوحنس كندأ عصرت يوحنس قدامي ملغت يوحنس معرف كلتا خاب 18 خساب 10 قدامي ملغت يوحنس دك زيادة دحريت الساعات اللي تجمر معرف كلتا وصل 18 خساب 10 قطرين دي دقيق أخلاق تذكري حدا عشر شو ما تدي تجمر هو يسوس دمع نزي بيت مقدس ازي افرسوه انا اب وانجيل ماتيوس علخن اب وانجيل يوحنس علخن مالتي حق زاد خالق كتبه حق زاد خالق كتبه تمام هراي ابونا صبو زابير يزلخو نو ملእኽቲ ወንጌል ختم بزلخ ملእኽቲ ዮሐንስ ننبينو دي
هو هذا እግዚአብሔር ملك ይደግፍኩም يوحنس ቀጥሉ معرف كلته خاب قصري 18 كسب 10 دق ازيا تاد حريت ساعات يا كنت تصرى كريستوس كم زمص سمعكمو كاب حجون بزحات اسرار كريستوس سنسيوم الله ازيا تاد حريت ساعات مخانا بزينا نفلت كبانا وصيوم كنا كابانا اينبرون كابانا نيروم تزخونس مسانا صنيعم نبرو نيروم كنا غلاتهم كابانا زي مخانم من تخجهاد يوم زوصو نسخاتكم بما قبعات تقدس عليكم نخلو وين تفلطوا إيكم ቃለ ሕይወት يسمع لنا هراي حبت نعملو قدامي ملغت يوحنس معرف 3 كاب 5 كسب 7 حاونا يوسف قدامي ملغت يوحنس معرف 4 كاب 14 كسب 16 قصري نباب 10 نحنا قنا بحق سماوي أملاخ زي حمم كم زغنا إنا نفلت كمون مدراوي سب بسقا حمامي كاب زر داويد كم زغنا إنا نفلت بينا أمثالي وزحمم وي زي حمم يلنا أين التراتر إننا حدا نسبعين أملاخ سبون إيو اوكي قدم يوحنس معرف 3 حابل 5 خساب 7 زنا حاتات كرحق إلو خم تقلت تفلطيخم أبقون حاتات يلبون بتبقوا زنبر زبالة كله حاتات يقبرنيو نفس وكب حاتات زقبر أي رأيون أي فلطانو دقية حدوكا أي سحتكم كم تنسو تصادق زخانة تصادق زقبر صدق زقبر كأت صدقية قال هو يسمع لنا ما قدام يوحنس معرف 4 كاب 14 كسب 16 اتي ابو نودو مدحان عالم كخون كم زلاغو نحنا رئينا نمسكرون لنا نمسكر لنا يوسف ود املاح مخانو زامن املاح ابو ينبر نسون اب املاح ينبر نحنا ونتا املاح ابانا زلاتو فوري فليتنايان امينايان لنا املاح فوري ايو اتي افور زنبر كا اب املاح ينبر املاحون ابو ينبر قال هو يسمع لنا راي أدينا إلزابيت أبيت إبراويان معرف كلته كاب 1 كسب 4 حاونا يعقوب إبراويان معرف 3 كوزر 10 خلت كسب 10 وتشعته الراي نباب 11 كوزر 11 كابت تنبير لنا زلو سناي كين ودق بزعبا أمثال توحدو ملوكوتن سبنتن انتاي كم زمثل أين مرامر أين الجاجة أين التعنكفون راي أدينا إلسابيت إذا عبراويان يرخبكوا عبراويان الراي أي تمعتي لك إلى مسؤولية أجهن دهن أنا أخذكم ده جنبه تأجمل ده أجون حاجة ذهن راح قبر الكنين عند حر زي رهيب كنا أبتو وانجيلات كهون كلهن بالكنين هراي أدينا ترحاس والدو تعمكن دهون إبراهيم كلته خاب 1 كسب 4 أنا خن بباخل يكون هراي كسلم الهابتن إبراويان معرف كل تخاب 1 كسب 4 سلازي من أنت خيطف نبتي سمعنايو أزينا خنا قلب يقبلنايو وتب بملأختي التنقر قال كابز تصنع كل بدل ديم إزازن كأقنعف فداء خاب زغصل مسنايزي دما أملاح كم فقادو بتمرتن بتأمراتن ببينو بزخونة حيلتات بمعدال منفس قدس مسكرة
ንሱ ከዓ ብጎይታ ክንገር ዝጀመረ ካብቶም ዝሰምዕዎ ከዓ ኣባና ዝፀንዐስ ንሕና ግዳ ክንድዚ ዝኣክል ምድሓን ዕሽሽ ካብ ንብል ከመይ ጌርና ክንመልቕ ከኣለና ዝለቐለት امين امين قال هوت يسمع لنا راي يوسف حاولنا ناتي كي تخون أبونا يقول هو هالرايش دعي مثيلني هو صباح لعناتك يا أخي ده صباح عبراويان معرف سلسته خاب قصر 10 تخلط حساب 10 شعته أتو محوات هي لوم خبها الكل أبس الصباح حد حدكم تمع عادنبر حدا كوا خبخاتكم حاتيات النعشو خيتر إيومو من الباش أب حدا خبخاتكم كابهياو أملاخ زرحق أكوي زي أمن لب خيهلو تتنقعو نتاب مجمر تأمنتونا خسع موداتا أسمعنا انت حزنا ياس تماغل تخرستوس كويننا لنا لومي دمصو انت سمعكم كمتي بنادر لبهم أي تترورو ناتبهلا سمعهم زندرووخ أيونت يوم እቶም ሙሴ መሪሕዎም ካብ ግብፂ ዝወፁ ኩላቶም ደይኮኑን ንመንከዩ 40 ዓመት ዝኮረየሎም ነቶም ሓጢኣት ዝገብሩ እሞ ሬሳኦም ኣብ በረኻ ዝወደቐ ደይኮነን ንንመንከዩ ኣብ ዕረፍቱ ከይኣቱ ዝመሓለ ነቶም ዘይተኣዘዙ ደይኮነን ብሰሪ ዘይምእማን ከኣቱ ከም ዘይከኣሉ እውን ንርኢ ኣሎና قال له هو تسمع لنا امين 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 قال له هو تسمع لنا الراي حبتنا تمنيت ماتيو شوعته كاب شوعته حساب 10 وتشعته أدينا ترحس ولدو يعقوب معرف حدا قصري 15 حبتنا تاتيوس يعقوب معرف 3 كاب 15 حساب 18 نباب قصري 12 قدم كله بحليناخا بزا امنت زي اخت امنن كتصنعني قبع بدحر زي ابزم انت كتصنع نتا اب اريام زلو እግዚአብሔር ለምንኖ ነዚ ካብቲ ኣብ ላዕሊ ዘሎ እግዚአብሔር እንተ ዘይኮይኑ ኣብ ምድሪ ካብ ዘሎ ሰብ ካብ ስጋን ደምን ከተጥርዮ ኣይግባእካን እዩ راي حبتنا تمنيت እሺ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 7 ካብ 7 ክሳብ 19 ዝለመነ ኩሉ ይቕበል እዩ ዝደለየ ድማ ይረክብ ማዕጾ ኳሕኳሕ ንዘበለ እውን ይኽፈተሉ እሞ ለምኑ ይወሃበኩም ድለዩ ትረኽቡ ማዕጾ ኳሕኳሕ ኣብሉ ይኽፈተልኩም እዩ ካባኻትኩም ወዱ እንጌራ እንተለመኖ እምኒ ዝህቦ ወይስ ዓሳ እንተለመኖ ተመን ዝህቦ እንታዋይ ሰብኣይ እዩ እምበኣርከ ንስኻትኩም እኳ ክፉኣት ክንስኹም ንደቁኹም ጽቡቕ ህያብ መሃብ ካብ ፈለጥኩም እቲ ኣብ ሰማይ ዘሎ ኣቦኹም ግዳ ንዝልምንዎ ክንደይ ኣብዚሑ ጽቡቕ ዘይሂቦም እምበኣርቲ ኦሪትን ነቢያትን እዚ እዩ እሞ ከምቲ ሰብ ክገብረልኩም እትደልይዎ ዘበለ ኩሉ ንስኻትኩም እውን ከምኡ ግበሩሎም እታ ናብ ጥፍኣት እትወስድ ደገ ርሕብቲ መገዳውን ገፋሕያ እቶም ብኣ ዝኣትዉ ድማ ብዙሓት እዮም እታ ናብ ህይወት እትወስድ ደገ ግና ፀባብ መገዳውን ቀጣንያ እቶም ዝረኽብዋ ከዓ ዒደት እዮም እሞ በታ ፀባብ ደገ እተዉ ካብ ነቢያት ሓሶት ተጠንቀቑ ውሽጦም ዝምንጥሉ ተኻሉ ክንሶምሲ ክዳን ኣባጊዕ ተኸዲኖም እዮም ዝመፁ እሞ ብፍሪኦም ከተለልይዎም ኢኹም ካብ እሾኽዶ ወይኒ ይቕንጠብ ካብ ተኾርባስ በለስ ከምኡ ኸስ እቲ ጽቡቕ ኦም ጽቡቕ ፍረ ይፈሪ እቲ ክፉእ ኦም ከዓ ክፉእ ፍረ ይፈሪ ጽቡቕ ኦም ክፉእ ፍረ ክፈሪ ወይስ ክፉእ ኦም ጽቡቕ ፍረ ክፈሪ ኣይኮነሉን እዩ ጽቡቕ ፍረ ዘይፈሪ ዘበለ ኩሉ
ኦም ይቆረፅ ናብ ሓዊ ድማ ይደርበ እግዚአብሔር قريب لنا الراي ቀረበልና الراي عدينا ترحاس አቤት ኣለኹ ኮናይ ያዕቆብ ሓደ ካብ ምዕራፍ ቁፅሪ 5 እሺ ያዕቆብ 1:5 ሓደ ካባኻትኩም ጥበብ እንተጎደሎቶ ግና ነቲ ከይስተሓፈረ ንኩሉ ብልግሲ ዝህብ ኣምላኽ ይለምኖ ክወሃቦ እውን እዩ ክሳብ አትናታቴዎስ ያዕቆብ ምዕራፍ 3 ካብ 5 ክሳብ 18 سوري 15 دقيقة بمرقتها ምዕራፍ 3 ያዕቆብ ምዕራፍ 3 ካብ 15 ክሳብ 18 ኣብቲ ቅንኣን ሻራን ዘለዎ ኣብኡ መፍራስ ስርዓትን ኩሉ እኩይ ግብርን ኣሎ እሞ እዛ ጥበብ እዚኣ ምድራዊትን ስጋዊትን ሰይጣናዊትን እያ እምበር ካብ ላዕሊ እትወርድ ኣይኮነትን እታ ናይ ላዕሊ ጥበብ ግና ቅድም ንጽህቲ እያ ድሓር እውን ሰላማዊት ልዕምቲ ሰማዕ ምሕረትን ጽቡቕ ፍረን ዝመልአት ብዘይ ዝሬትን ብዘይ ግብዝናን እያ ነቶም ሰላም ዝገብሩውን እቲ ፍረ ጽድቂ ብሰላም ይዘርኦም እዩ ቃል ህይወት ይስማዓልና ኣዴና ኣይን ዓለም ቋዕዳሓን ሰላማትኽን ማቴዎስ 16 ካብ 17 ክሳብ 19 ንባብ ቁፅሪ 10 ባዕሉ እውን ስምዖን ወዲዮና እዛ ኣብ ሰማያት ዘላ ኣቦይ ዳ እምበር ስጋን ደምን ኣይገለጸልካን እሞ ብፁዕ ኢኻ ንስኻ ከውሒ ኢኻ ኣብዛ ከውሒ እዚኣ ንቤተ ክርስቲያነይ ካሃንፃየ ኣፍ ደጌታት ሲኤል እውን ማለት ኣጋንንቲ ኣይክሕይልዋን እዮም ብምባል ምሂሩና እዩ ናባኸና ኣዴና ኢና ኣለ ወንጌል ማቴዎስ 16 ከመይ ምሲኹም እግዚአብሔር ይመስገን ኣራይ ማቴዎስ 16 17 እስካብ 19 በስመ አብ ወመንፈስ ቅዱስ ኢየሱስ ከዓ መሊሱ በለ ስምዖን ወዲዮና እዚ እቲ ኣብ ሰማይ ዘሎ ኣቦይ እምበር ስጋ ደምን ኣይገለጸልካን እሞ ብፁዕ ኢኻ ኣነ ከዓ እብለካ ኣለኹ ንስኻ ጴጥሮስ ኢኻ ንማሕበረይን ከዓ ኣብዛ ከውሒ እዚኣ ንማሕበረይካ ኣብዛ ከውሒ እዚኣ ካሃንፃ እየ ደጌታት ሲኦል ድማ ኣይሕይልዋን እዮም ክብሪ ምስጋና ንኣምላኽ አሜን ቃለ ህይወት ይስማዓልና ቃለ ህይወት ይስማዓልና ኣራይ ናይ መዝሙር ግዜና ኣኺልሎን መዝሙር ዝተዳለኹም ምልክት ግበርለይ ዝጠዕመና ሎሚ መዝሙር ከነገልግሎ ንብል ኣራይ ሙሉ ሓብትና ካልኦት ተዘይሃልየን ማለት እዩ ዕድል ንካልኦት ኣራይ ጽቡቕ ሓሳብ ሓብትና ሙሉእ ንካልኦት ዕድል ክህብ ብፍላይ ከዓ ዘሚሮም ዘይፈልጡ ዘሚረን ዘይፈልጣ ኢላ ዕድል ትህበና ኣላ እሞ ክንዝምር ዝጥዕመና ዝተዳለና እንተሊና ሓብትና ሙሉእ ፍቂዳ ኣላ እግዚኣብሔር ይቐኒየልና ሎሚ በመዝሙር ንእግዚአብሔር ከነምልኾ በመዝሙር ዝተገብረልና ውዕለት ከነመስግን በመዝሙር ስራሕ እግዚአብሔር ከነድንቕ ንብል ዝተዳለና ዝጥዕመና ክብረት ይሃበልና ሙሉ ሓብተይ ቀጽሊ
زي نسخة من اللنت والمزمور كزمر يكسر حقس بزي نسخة من الله تاي فغرقا مكيروني هك خنعاي مرحاني فتصوم زي لوت قويتالوني فتصوم زي لوت قويتالوني كبرتي كبلكا سلماتي بتي ناتكايو سبنتي برهان كيركايو نماقدي يمرحن الله نهيوتي يمرحن الله نهيوتي بزي نسخة من اللهني ويتاي فرخا مكيروني حق خنعاي مرحني فتصوم زي لوت قويتالوني فتصوم زي لوت قويتالوني عطاعيسني اتي هيوت بزي مفلات ايت مقرت مساخة من باري حشني بزي نسخاس منالوني بزي نسخاس منالوني بزي نسخاس منالوني قويتاي فرخا مكيروني هك خنعاي مرحني فتصوم زي لوت قويتالوني فتصوم زي لوت قويتالوني أقري مني تلوهاتك بديلوني يو زي مبالك تلال كوينني تمهرتك كنبر أنا سابت بيتك كنبر أنا سابت بيتك بزي نسخة منالوني قويتاي فغرخا مكيروني هك خنعاي مرحاني فتصوم زي لوت قويتالوني فتصوم زي لوت قويتالوني نتسلعي ناسي إيرنايو ጭንቀት ልብና አርሒቕናዮ ኩሉ ኣብ ኢድካዮ ፍጥረት ዓለም ክንዝምሪና ንዘለዓለም ክንዝምሪና ንዘለዓለም ብዘይ ንስኻ መናለሁኒ ጎይታይ ፍቕርኻ መቂሩኒ ሕግኻ ንዓይ መርሓኒ ፍጹም ዘይልወጥ ጎይታ ኣለኒ ፍጹም ዘይልወጥ ጎይታ ኣለኒ ስለ መዝሙሩ እግዚአብሔር ተመስገነ ይሁን። ተዋመን ዕድልካ على هوت يسمع لنا زماري ملاخت يسمع لنا مولا حبتنا كل جزية ختزمر له كتقلقليو ينبركي بزين السخامن اللوني قويتاي فقرخا مكيروني حقخان عاي مرحني بسوم زي الوقت قويتا اللوني كابتات ملالس مسجزينا نويحيت مزمر كم تخون سمعوا سنحنا نزي أخنستنتنينا بزي نسخة من اللوني قويتاي فقرخا مكيروني حقخا نعاي مرحني فلسوم زي الوقت أبو فلسوم زي الوقت قويتا اللوني دابلتي أتات الرأي أدينا ممهر سارة ميتي خنزل لخن ممهر سارة مزمور داويت معرف 75 وقتله 73 قطر 25 معرف 73 قطر 25 بدعم سبق كساب 20 كمان كتن بقى خنا هو كاب 25 كاب 28 أب سماي بجكا خابنا اللوني نعخا كابر خبكوس عمل زداليو يبلين سجاين لبين انت محمنا كوا عمناخ نزل عالم كوهي لبين كفلين ايو انه كاباخا زرحقو بتقفو ايوم مو كاباخا بمنزرنا زبلو تزنتهم نعايقنا كاب ناب أملاك مقرب يشني كله تكبر كام أنت كزنتوس من توي ناب إجابير أملاك جبركو آمين. عليه وقت يسمع لنا عليه وقت يسمع لنا زابير مسجن لبا أملاك داويت عم مدري إذا قدي له زي بحال نقص إسرائيل كوينو بصحدي أبتسرها فلي كبر زنا برسابي جنت سماعون مدراون أنا سأسيرو خبري أهله أنا خم بوتاتي قاشا أنا حس خانس أساني أمبر سباي كون النابلة
ሓጢያቱ እንዳዘከረ ምሕረት ኣምላኽ ተገብረሉ እንዳዘከረ ትሕት ክብል ከሎ ኣብዚ ምርጮ እዚ ከዓ ኣብ ሰማይ በጀካኻ መና ኣሎኒ ንዓኻ ካብ ረኸብኩስ ኣብ ምድሪ ዝደልዮ የብለይን ኣብቲ ናይ ፀበባ እዋን ነዚ ውሳኔ ምክንያቱ ስጋይን ልበይን እንተማህመነ እኳ ይልበክ ክሳብ ከምዚ ስጋይን ልበይን እንተማህመነ እኳ ኣምላኽ ንዘለኣለም ከውሒ ልበይን ክፍለይን ይብሉ ስለዚ ኣብ መወዳእታ ኣነ ግና ናብ ኣብራቕ ምቕራብ ይሕሸኒ ኩሉ ተግባርካ ምእንቲ ኸዘንትስ እሙንተይ ናብ እግዚኣብሔር ኣምላኽ ገበርኩ ኢሉ ቃል ህይወት የስማዓልና ዴና መምህር ሳራ ሓራይ ካልኦት ጎይታይ ፍቅርኻ መቂሩኒ ሕግኻ ንዓይ መርሃኒ ፍጹም ዘይልወጥ ጎይታ ኣሎኒ ዝብላ ሓንቲ ተቐዳመይቲ ሓረግ ኣስተንቲና ኣለና ምስ ዴና መምህር ሳራ ካልኦት ኣብታ መዝሙርና ኢና ዘለና ቦና ህይወቴን ንእሽተይ ዶ ክፍትና ንኸ ሓራ ህይወት ኣብ ሰለስተ ርእስታት ኣለዋና እንተነፂር ክልና ፅቡቅ እንተዘይኮይኑ ከዓ ድሓን ኣብዚ ጣዕሚ ክምል ሞራብታ ፍቅሪ ኤክስታ ገርያ ዘለኻ ፅብቕቲ ብጣዕሚ ሳያ ዘለኻ ላይትኻ ብጣዕሚ ፅቡቅ ኣብ ማርቆስ ምዕራፍ 12 ካብ 29 ስጋዕ 35 ሕራይ ኢየሱስ መለሰ እታ ቀዳመይቲ ኣዝያ እያ እታ ቀዳመይቲ እዚኣ እያ እስራኤል ስማዕ እግዚአብሔር ኣምላኽና ንሱ በይኑ እዩ እግዚአብሔር ንእግዚአብሔር ኣምላኽ ሙሉእ ልብኻን ብኩሉ ነፍስኻን ብኩሉ ሓሳባትካን ብኩሉ ሓይልኻን ኣፍቅሮ እታ ቀዳመይቲ ትእዛዝ እዚኣ እያ እታ ካልአይቲ ትመስላ ድማ ንብጻይካ ከም ነፍስኻ ኣፍቅሮ እያ ካብ እዚኣተን እተዓቢ ካልእ ትእዛዝ የልቦን ኣብታ ናይ ፍቅሪ ኤክስታ ገርያ ቃል ህይወት የስማዓልና ቃል ህይወት የስማዓልና ፍቅሪ እግዚአብሔርን ፍቅሪ ብጻይን ፍቅሪ እግዚአብሔርን ፍቅሪ ሰብን ኣብዘን ክልተ ትእዛዛት ኦሪትን ነቢያትን ተጠሚሮም ኣለው ይልበቃ ታዛ ዓበይቲ ትእዛዝ ንእግዚአብሔር ብኩሉ ልብኻ ብሙሉእ ሓይልኻ ብኩሉ መንፈስካ ኣኽብሮ ንብጻይካ ከዓ ከም ነፍስኻ ብጣዕሚ ፅቡቅ ሕራይ እተን ክልተ ተሪፈን ዘለዋ ሕግኻ ንዓይ መርሓኒ ሳልሰይቲ ፍጹም ዘይልወጥ ጎይታ ኣለኒ ፍጹም ዘይልወጥ ኣቦ ኣለኒ ሕግኻ ንዓይ መርሓኒ ሕራይ ብዘይ ንስኻ መን ኣሎኒ ጎይታይ ፍቅርኻ መቂሩኒ ሕግኻ ንዓይ መርሓኒ ፍጹም ዘይልወጥ ኣቦ ኣሎኒ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሕራይ ክሳብ ንዳሎ ልቢ ኣምላኽ ዳዊት ብዛዕባ ሕጊ እግዚኣብሔር ክዛረብ ከሎ ብዙሕ ተዛሪቡ ምስቲ ዘለና ሓንቲ ጥቕሲ ክጠቅስ እየ መዝሙር ዳዊት ምዕራፍ 19 ቁፅሪ 7 ሕጊ እግዚኣብሔር ፍጹም እዩ ንነፍሲ መልሳ ምስክር እግዚአብሔር እሙን እዩ ነገር ህየ ጥቡቦ ሕጊ እግዚአብሔር ፍጹም እዩ ንነፍሲ መልሳ ሕራ ህይወት ሓብትና ሕራይ ህይወት ሓብትና ናይ ሕጂ ድያ ናይ ዓንተ በኢድካ ሓባቢልካ ናይ ሕጂ ኣቦና ሶሪ ሚት ፀኒሓ ኣብ ናይ ሕጊ ኤክስታ ገርያ ዘለኹ ቁፅሪ ገላትያን ገላትያን ምዕራፍ 3 ቁፅሪ 24 እዚ ከዓ ብእምነት ምእንቲ ክንፀድቕሲ ነታ ክርስቶስ ከብፅሓና እቲ ሕጊ ቀፃዒና ኮነ ሕራይ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሕግኻ ንዓይ ይመርሐኒ ቃል ህይወት የስማዓልና ሕራይ መወዳእታ ፍጹም ዘይልወጥ ጎይታ ኣሎኒ ይብል ፍጹም ዘይልወጥ ጎይታ ኣለኒ ኢሉ ኣነ ክብል ዶ ኣቦይ መርጌታ ሕራይ ፅቡቅ ሕራይ ፅቡቅ መልእክቲ ያዕቆብ ካብ ቁፅሪ ምዕራፍ 1 ቁፅሪ 17
الرأي بتاع مسبق أم ببابل ጽቡቕ ውህበትን ሙሉእ ውህበትን ካብ ላዕሊ እዩ ካብቲ ለውጢ ወይስ ምምልላስ ጽላሎት ዘይብሉ ኣቦ ብርሃናት እዩ ዝወርድ በኩሉ ፍጥረቱ ምእንቲ ክንከውን ኢሉ እዩ ከም ፍቓዱ ብቓል ሓቂ ዝወለደና ኣሜን قال هيوت يسمع لنا قال هيوت يسمع لنا ኣሜን الرأي أبዛ ናይ መዝሙር ዳዊት ምዕራፍ 56 ቁጽሪ 4 በአምላኽ ንቓሉ ኣመስግኖ ኣብ ኣምላኽ ተወኪለ ኣይፈርህን ስጋኸ እንታይ ከይገብረን ትሲ ኣፍታ ብዘይ ንስኻ መናልን دعم صدقتي دعم صدق قال هيوت يسمع لنا قال هيوت يسمع لنا تمنيت حبتنا الرأي أبونا بملاك السلام قصل بنا قصل نباهم أبنا أنا بزانا مودعتا سي تي ما إبراويان 10:3 ኢየሱስ ክርስቶስ ተማልነሙን ንዘለዓለም ንሱ እዩ قال هيوت يسمع لنا زي واسكال عالم أنت كما إخزابير مسجن تمالين لمن نزل عالمن زي لوت كذي نا إخزابير بحر زملكتي مالتي حال فطور حالات تمال زي نبرن حج زلون وإذا حلفن زلوت صباح زحلف إخزابير جن كابت حت بحري ملكوت حدا زي لوت زي كير مالتي زي كير زفقر زي كير بحري خا أبانا زي كير وساني وسن مالتي أتي توفو ودخا خبها لايك إلني ودخا خبها لايك بانني كم حدا كاب سرحتني تات كقصرن مسبلا نسجن وديت في نيرو ترخيبو ميت نيرو تنسي مخ نحقوس يقبعنا يلو مسل ولد النت يحدث لي كبرنا زخر سميخون الرئيس الغلات وجزافير استمسجن يخون نالبات دمكيهم زعتهم تليهم لومي كاب هيمانة أبو معرف 24 كاب حدا حساب 10:3 قصتات يزلوا إنا كنرئي كنستنتنا أمسنا كبرنا زخر سمو يخون أزي ملخت أزي هواريا قدس أولو هواريا قدس أثناتيوس هوارياوي زوها هادريو مخنياتو خاء أب جزي أريوس زنبرة كحدت منشو خابي كم زخنا مجمع ياخن باب كله أولوس سامسات زبهال أولوس سامسات عدي مالتيو ጳውሎስ ሳምሳቲ ዝበሃልን መርቅያንን ዝበሃሉ አሪዮስ ካብኣቶም ከም ዝተማሃሩት ምንጪ ቅድሚ አሪዮስ ዝነበሩ ምዃኖም ኣምፂኡ ስለዚ ናይ እግዚኣብሔር ወልድ ፍጡር እዩ ዝብል ስሕተት ስለ ዝመሃላ አሪዮስ እግዚኣብሔር ወልድ ወዲ እግዚኣብሔር ወዲ ሰብ ወዲ እግዚኣብሔር ወዲ ኣምላኽ ብመለኮቱ ወዲ ሰብ ብትስብእቱ ምዃኑ እግዚአብሔር አቦ ዝበሃለሉ ወልድ ዝበሃለሉ ንስኻ ወደይ ኢኻ ዝበለሉ ነዝና ነፃፀረ ዘለዓለማውነቱ ይገልጸልና ፀኒሑ እሞ ኣብዚ ናይ ሎሚ ወይ ኣብዚ ሓለፍናዮ እዚኣ ኣስተንቲነ ንብሎ እንተልዩ ወይ ከዓ እዚኣ ኣይበርሀትልና ንብሎ እቲ ግዜ ናይ ጉባኤ ናብ ጉባኤ ይሕልፎ ኣለኹ راي سلقالات እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣብ ቁጽሪ 2 ኣብዝና ኢሎም ንባብ ኣይሰግዱን እዮም ግና እቶም ከሓቲ ጳውሎስ ሳምሳትን መርቅልስን ወይ መርቅያንን ከም ዝተርጎምሎም እኳ ደኣ ንሱ ከም ኩሉ ሰብ ንስሉስ ቅዱስ ዝሰግድን ዝግዛእን እዩ እዚ ዘይግባእን ኣምላኻውያት መጻሕፍቲ ሐዋርያት ዘይተዛረብዎን እዩ ኢሉ ብዛዕባ ጳውሎስ ሳምሳትን መርቅያንን ታወት ምዃኖም ክንፈልጥ ተዳደሊና ኣብቲ መወከስና ናይቲ ሃይማኖት ኣበባ መወዳእታ ኸይድና ኣብየናይ ቦታ ከም ዝርከቡ እንታይ ከም ዝበሉን ብሰፊሕ ይገልጸልና ስለዚ ከም ዝመሰለ ስማት ክንረክብ ከለና
እንታወትዮም ከይንብል ብድሕሪት ናይቲ መጽሓፍ መወከስ ኣለና ማለት ራይ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ከም ተቀዲመ ዝበልክዎ ናይ ጉባኤ ግዜ እሞ ግዜና ንጠቀመሉ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ነቲ ቃል እግዚአብሔርን አቦታትና ነቲ ቃል እግዚአብሔር ከመይ ገሮም ከም ዝገለጽዎን ከም ዘወሃህድዎን ከም ዝተርጎምዎን ተዳፈሊጥና እቲ ስሕተት ክመጽእ ከሎ እዚ ስሕተት እዩ ምስ ቃል እግዚአብሔር ኣይከይድን እዩ እዚ ምስ ትምህርቲ ቦታትና ኣይከይድን እዩ ኢልና ወይ እዚ ቅኑዕ እዩ ምስ ትምህርቲ ቦታትና ይኸይድ ኢልና ክንቅበሎን كنسجون أبتفلتت سلازم الكويس أبتمستوعل سلازم الكويس لازم فلات بتعمي أقداسي مالت الرأي جزينا نتغمله أبونا أنا نشتك في التنقال سبت زيلة الرأي هو تحبتنا كسلي هو أنا سنشتي كستنتنا خلصي أبزي تالي سالسيتي حتى معرف 24 اللي مش تجمرنا صارت سالسيتي هو بينهم بحادة مخري حبيرهم نتي سبك قدمي مخانو بقيت النت بملأ زنبري سب مسكونة دما بقيت النت بملأت زلو بخلون أب خلون جزائي من انتي خول نخلو مس أجزألو نتي خلو زجزألو نأب جزئيو النابلو خمس دليو يترجموه حجاب تابونا زنبوبوا كالاي بيتروس سلسته 10 من تابتا 10 شوعتسي نساء خستنتنا تصنيحين دقيمات فغوراتي نزيك قدم إنا فلتكم سي بسحتة توم سدي سخدو زلو تساحبكم كاب صنعت رأسكم كي تودقوا بحالو حراي أبتا ناتا ريفرنس خانتاي تبل أبراويان 13 نتا مجمرتا أمنتهم نتا مجمرتا أمنتونا كسع مودعتا أصنعنا أنت إزناياس تمقلت كريستوس كون ألونا كوينا ألونا زياس بتعمي كستنتنا خلوخسي بقودة نقرنا اللابز اوان زلنايو كل جزيات إذا نقر زي بزح جزيات متس استيل وين تداقاقمنايا اتنقر كاستيل سلازدبل زلو أب هيوت ناس انت آزئة كنبل كلا ناس اتزحزنايوس أميننا حسب أمين ناس نبتن كنبل يبلنان سنعنا نحزو ولود أملاخ منتن أبزي أوي نبل الله أبراويا تمعلت خريستوس كنا علونا مالتيو نا أبزي أوانا زخلنا عنا تمرتن ديو حجب زغتريو خلقا بحد هايمانو تسنحانا بتحد هايمانو تلوات ويكم زخين أنا بزانا بيتا خريستياننا إزريا أبوتاتنا كل جزء وين الدقاق ما يعمل شيء إتاناتهم صنعت سالسا أبوي كشني غرستوس أمين أبي كش ولدنسد أبي كش هفتومن أبي هلك غرستوس يوم سلست يوم سي سقع شعوب خدت مجمر تاسل زنبركو أصنعهم بزح نجار حليفهم يوم أبتا إمنتهم تطوصل زبالو جن إتبتا خريستيان بعم ببيت سوين كما خم أبونا مرجيتا مسيوم لنا أبيك يوحنس مسيوم لنا نا تي إمنت كاسن ينوح بتقط تايز بهال بدر حكسي تقطن برايت سبرن بزحنا حالي فوقن زي أحد ذات قصة زي أسي
نعنا خوينا تسمعتني أبتا صنعت محاسي أبي بعيننا نريو لنا براكتس رئينا يومو إحكاب حجوينسي صنعتنا نقبر أيهوب أملاك حدزنا كابا يجميرو نساق استنتنا تصنيح مسخون كامل تبولو نبنا ቃለ ሕይወት የስማዓልና እግዚአብሔር ይመስገን። ከምቶም ስድ ዝኾኑ ማለት ኣብ መገዲ እንድሕር ዘይተኸቲልካ ናብ ፀድፊ ናብ ምግጫው ናብ ኢኻ ተኣቱ ኢሉ ነቲ ቃል ኣምላኽ ከዓ እንድሕር በቲ ናይ ኣምላኽ መንፈስ ዘይኮነ በቲ ንዓኻ ዝጥዕመካ ንዓኻ ዘድልየካ እንድሕር ተርጉምካዮ ብጣዕሚ ከቢድ ሳዕቤናት እዩ ዘምፅእ ማለት እዩ። ስለዚ ከዓ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ብዛዕባ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ብዛዕባ ነቲ መልእኽቲ ናይ ጳውሎስ ከመይ ገሮም ከም ዝትርጉምዎ ንምርድኡ ዘይሸግር ኣሎ ኢሉ ብርግፅ ንምርድኡ ዘይሸግር ኣሎ ብመንፈስ ቅዱስ እንደዘይኮይኑ ብስጋ ክትርጉሞ ብስጋ ክትበፅሖ ዘይከኣል ማለት እዩ። ምክንያቱ ቅዱሳት ፅሑፋት ናይ እግዚኣብሔር ሰባት ብመንፈስ ቅዱስ ተመሪሖም እዮም ዝበልዎ። ስለዚ ሓደ እኳ ብመንፈስ ቅዱስ ተመሪሑ እንደዘይኮይኑ ብናይ ገዛ ርእሱ ክትርጉሞ ኣይክእልን ኢሉ። ስለዚ እቲ ብመሪሕነት መንፈስ ቅዱስ ዝምራሕ ከዓ ዝኾነ ፀገማት ይሃልዎ ነባሪ እዩ ማለት እዩ። ምክንያቱ ገማልኤል ከምኡ ኢሉ ንሃዋርያት ክቃወምዎም ከለውሲ እንታይ ኢልዎም ናይ ሰብ ተኮይኑ ባዕሉ ክጠፊ እዩ፣ ናይ ኣምላኽ ተኮይኑ ከዓ ናይ ኣምላኽ ስራሕ ሰብ ከጥፍኦ ኣይክእልን። ስለዚ ምስ ኣምላኽ ትበኣሱ ከይትህልው ምስ ሰብ እንዳመሰለኩም ምስ ኣምላኽ ትበኣሱ ከይትህልው እዞም ሰባት እዚኣቶም ግደፍዎም። ድሕር ናይ ሰብ ኮይኑ ቅድሚ ሕጂ ካብ ናይ እግዚኣብሔር ወፃኢ ተበጊሾም ጠፊኦም እዮም ኢሉ ሰባት ተቂሱ ጠፊኦም ቶም መራሕቲ ኮኑ ቶም ተመራሕቲ ጠፊኦም እዮም። እዚኦም ከዓ ናይ ኣምላኽ ናይ ሰብ ተኮይኖም ባዕሎም ክጠፍዮም ናይ ኣምላኽ ተኮይኖም ግን ከተጥፍዎም ኣይትኽእሉን ኢኹም። ስለዚ ኩሉ ግዜ ፀበባ ይሃልዎ፣ መከራ ይሃልዎ፣ ፀርፊ ይሃልዎ፣ ስደት ይሃልዎ፣ ማእሰርቲ ይሃልዎ፣ ግን እታ ዘለኽዋ መገድስ ቅንዕቲ ድያ? ካበይ ካብታ ሓሳብ ኢና ንጅምር። ካብታ ሓሳብ ሰባት ስለ ዝኾንና መዓልቲ ቁፅሪ ዘይብሉ ሸሓት ሓሳባት ስለ ንሓስብ ቁኑዕ ሓሳብ ክኸውን ከሎ ቅኑዕ ምዃኑ ረጋጊፅና ክንቅበሎ፣ ዘይቁኑዕ ሓሳብ ክኸውን ከሎ ከዓ እዚ ዘይቁኑዕ ሓሳባት ኣርሕቐለይ ኢልና ክንምሕፀኖ ዝሓስቦ ዘለኹ ቁኑዕ ሓሳብ ድዩ? ዝዛረቦ ዘለኹ ቁኑዕ ዘረባ ድዩ? ክገብሮ ዝሓስብ ዘለኹ ምስ ሕጊ እግዚኣብሔር ዝኸይድ ድዩ? ዝሰማማዕ ድዩ? እንዳበልና ኩሉ ግዜ ንቃል እግዚኣብሔር ኣብ ቅድሜና ከም መነፀር ጌርና እንድሕር ጌርናዮ ኣብቲ ነባሪ ስራሕ ጠጠው ንብል እሞ እቲ ነባሪ ስራሕ ከዓ ሰብ ከፍርሶ ስለ ዘይክእል ንኩሉ ግዜ ፀኒዑ ይነብር። ስለዚኦም ከዓ ወለድና በትሪ ሓቂ ዝተቐጥን እምበር ኣይትስበርን ዝበልዎ እሞ ቃል ሕይወት የስማዓልና ኣብቲ ሓቂ ክንፀንዕ ኣብቲ ሓቂ ደው ክንብል ንሓቂ ክንምስክር እግዚኣብሔር ፀጉ የብዝሓልና። አሜን። አባና ቃል ኪዳን ያስማዓልና። ንራይ ካልኦት ሕራይ ሓውና ዶክተር ክፍላይ ሕራይ ቀኒለ ኣቦና ቁፅሪ 12 ቃል ሕይወት የስማዓልና። ሕራይ ያ ምስዛ ፅንዓት ዝተተሓሓዘት እያ ፅቡቅ ናብዚ ትምህርቲ እንመሃሮ ክንፈልጥ ክንፀንዕ ንፋስ ክነፍስ ከሎ ከይንወድቕ ዝኸውንን ዘይከውንን ክንሰምዕ ከለና እውን ብምግንዛብ ብምስትውዓል ንክንቀውም እዩ። ግን ፈሊጥና ኢልና ከዓ ብፍልጠት ንኩሉ ኣይንማልኦን። ምክንያቱ ብዙሕ ምስጢራውን ካብ ዓቕምና ዝኾነ ላዕሊ ዝኾነ ከም ዘሎን ተኣሚንና ብእምነት ኣብዚ ምእንቲ ክትፀንዕ ነቲ ኣብ ኣርያም ዘሎ እግዚኣብሔር ለምኖ ሂወትና ኩሉ ብፀሎትን ብልማኖን ዝተሰነየ ክኸውን ከም ዘሎ መልክተልና። ነዚ ካብቲ ኣብ ላዕሊ ዘሎ እግዚኣብሔር እንተዘይኮይኑ ኣብ ምድሪ ካብ ዘሎ ሰብ ካብ ስጋን ደምን ከተጥርዮ ኣይግባእካን እዩ።
قال يقتل هياو جن منفس جن هياو يقبر دبل قالونا لنا ناباخم أبونا الهوت يسمع لنا قروم زغنا مستنتان نعنا نقول لحنا نتوم نسمع بدحر حجون سمعوا جزيرة خيبة متعمي تملختي كم زيقرنا خنستنتنو أمور داتات نباب مسبلة من تعلى ما يتنباب زنباب زلو تمام بوتاتنا بنص راقميتو مالتي ناي بعال باولوس سامساتن ناي مركيانن سعبتومن اتجيغا مس نغرو اتقنوع امنت كا مس غلص انتايلو قدم كله بحليناها بزا امنت زياخ تامن كتصنع يغبايلو مالت نسب الكان اشاره الكان سلطان الكان تقمي الكا زغبر صدفدف زي كونس قدم كله يلو مالت قدم كله بحليناها بزا امنت زياخ تامنن كتصنع يغبايلو انا اعتسل زغونتي فلطم سبات سلا زلوات صلوم سبات سلا زلو زي كونس بحلينا خايلو مالت شعون تايلو قنوع مهان مسفلتكا بدحرزي ابزم انت ختصنع نتا اب سماي زلو እግዚአብሔር ለምንኖይ ምክንያቱ እንታያት ብልኔራት ሀብትና ትምኒት ዘንበበትልና ኳሕኩሑ ክራሓወልኩም ድለዩ ክትረኽቦ ለምኑ ክወሃበኩም እዩ ታመልእኽቲ ከመይ ገሮም ኣወሃሂዶም ኣለዉ ማለት ስለዚ ብድሕሪ እዚ ኢሉ ብሕሊናኻ ነቲ ቅኑዕ እምነት ክትጸንዕ እንተደሊኻ ክትኣምን ክትጸንዕ ብሕሊናኻ ነቲ ቅኑዕ እምነት ብድሕሪ እዚ ነቲ ኣብ ኣርያም ዘሎ እግዚአብሔር ለምኖ ኢሉ ነዚ ካብቲ ኣብ ላዕሊ ዘሎ እግዚአብሔር እንተዘይኮይኑ ኣብ ምድሪ ካብ ዘሎ ሰብ ካብ ስጋ እንደምን ከተጥርዮ ኣይግባእካኒ ብስጋዊ ፍልጠት ተንኩሎም ዝጠፍኡ ተራ ሰባት ኣይነበሩን ዓበይቲ ሰበኽቲ ዓበይቲ መራሕቲ ሊቃነ ጳጳሳት ዝነበሩ ካብቲ መንፈስ እግዚአብሔር ወፂኻ ብሕሊና ብስጋዊ ፍልጠት ክትሪዮን ተፈቲንካ ግን ዓብ ፀድፊ ስለ ዝኾነ እሞ ናይ ብሓቂ እግዚአብሔር ዘመን አገልግሎትኩም ይባርክ ከመይ ገሩ ናይቲ ጽሑፍ ተመዛዘሚ እንታይ ክንገብር ከም ዘለና ካበይ ክደልዮ ከም ዘለና ብከመይ ክጸንዕ ከም ዘለና ዘስተንትኒ ሞ ቃል ህይወት የስማዓልና ሓውና ዶክተር ክፍላይ ኩሉ ግዜ ከዓ ከምዚ ክትሳተፉ ከዓ እግዚአብሔር ጸጋ ይብዛሓልኩም ሕራይ ሓውና ያዕቆብ ሓውና ያዕቆብ አቤት ይሸቦና ኣለሁ እንድዕናተይ ትጸገም ብርግጽቲ መጽሐፍ ቅዱስን ዝሃይማኖት አበውን ክልቲ ኣወሃሂደ ኸይድ ዘይምኽኣለይ ደርጋ ጀማራይ እውን ሎሚ ክልቲአን ብሓንሳብ ከንብበን ዝጀመርኩ እንካበይ ክጅምር ደልየ ካብ ቁፅሪ 8 ዘላ ወዲ እግዚአብሔር ክነሱ ሰብ ይበሃል ከምኡ እውን ወዲ ሰብ ይበሃል ሰማያዊ ክኸውን ከሎ ብፍቃዱ ምድራዊ ይኾነ بملكوت حمام زي بلو انكلوب سبنوت مكرا تقبل تتو غنا اتحاده ابتحاده زحاده رأيو اي بحالنيو كمي اتحاده ود እግዚአብሔር ክልተ አካል ወይ ክልተ ገጽ ወይ ክልተ ህላዌ የብሉ ትብል ቁጥር 9 ተቀጽልና በዚህን ተዛምኑ ክከራኸሩ ክቃወሙን አይምፈቀዱን ከምቲ ንሕና እንፈልጦን ብኡ እናኣምንን بمستوعال بارمومون نعو خامنو خغزون كسغدون متغبوم سناي كام خونلوم نبره ايبل اجيتا عندي بملكوتو حمام زي بلو انكلو بسبنت مكرا تقبله اجاب زي سي خلت دونر إلنا نخبل يدلي على هو تسمع لنا بتعم عبي استنتني بتعمي مخنياتو انتايو يسيلو سبع أكلات ويتوهادو بملكوتي بالمالتي حجي تعفل اللي انتايا حدرت هاي بحالني اتي تسقاونات ويتسب اب ملكوت اب ملكوت اب بحر حاديرو ايكونا نبل تا توهدو نبل زلنا مالتي تا توهدو نبل زلنا لكع كم وحدت حاطينن حاون يلو غليصو مالتي ود እግዚአብሔር كنسو سب يبحاليل ምክንያቱ ወደ ሰብ ክልተ ልደት በተዋህዶ ኸበረ ወልደ አብ በመለኮቱ ወልደ ማርያም በተስቢቱ ክልተ ልደት በተዋህዶ ከበረ ይብል ማለት
حجي تحدرت زبل صقا زبل أو كلا كفل زمن جمير زمس حجون كلا أسماء دا غير زمس زلو ود እግዚአብሔር ክንሱ ሰብ ይባሃልል كمون ود ሰብ ይባሃልል ሕጂ ብዛዕባ ፍጹም ሰብ ምዃኑ ኣቦይ ካባ ይዓቢ ይብል ማለት ኣቦይ ካባ ይዓብተን ኣብ መልእኽቲ ዘለዋ ኣብታ መጽሓፍ ዘለዋውን ክርየኒና ማለት ስለዚ ብዛዕባ ባህርየ መለኮቱ ክገልጽ ከለኻ ኣነ ናቦን ሓደ ኢና ንብዙሓት ዘዳናግሮም ኣብቲ ኣቦይ ካባ ይዓቢ ክብል ጸኒሑ ኣብቲ ከዓ ኣነ ናቦን ሓደ ኢና ስለዚ ነታ ኣቦን ኣነ ናቦን ሓደ ኢና ንብል ንዓ ኣቐሚጦም ነታ ኣቦይ ካባ ይዓቢ ትብል ቃል ንዓ ምስ ወሰዱ እዚ ፍጡር እዩ ምክንያቱ ባዕሉ ኣቦይ ካባ ይዓቢ ብል ኣሎ ቤና እዩ ዝዓቢ ስለዚ ሰማያዊ ክኸውን ከሎ ብፍቃዱ ምድራዊ ኾነ ሰማያዊ ክኸውን ከሎ ብመለኮቱ ሰማያዊ ክኸውን ከሎ بفقادو مدراو خن بملكوتو حمام زي بلو انكلو بسببنتو مكرا تقبله سلازي اتي حاسين كهرم كله اتي تحوم استحاسين توهايدو تحاسين لمليمو كي تسبرخ نتحاسين كهرم كله نتحوجن بماسا كهرماي تخلني هاي سلازي اتملكوت توهادو سغا كساغه كحمم كله اتي توحيد وزلو ملكوت كن كساقه وي كحمم وي كقنزو اي كلني مالي سلازي هاي ولد اب ملكوت ولد مريم بتثبيتو كلتا لدت بتوحدو كبرز بملكوتو حمام زي بلون كلو بسببنتو مكرا تقبله اتاناي مرقته حواريا باودلس تقبلنا بسغاموته بمنفس غنا هياو كنه بزي سغا زخيدو انتم ابارنت زنبرو حرنت سبخلوم يبل مالت بملكوتو حمام زي بلو انكلو بسببنتو مكرا تقبله كتو غنا اتحدا ابتحدا حادر ايو اي بحالن كمي اتودي እግዚአብሔር ክልተ አካል ወይ ክልተ ገጽ ወይ ክልተ ህላውየ የብሉን ስለ ቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ ነቶም ክልተ ባህሪ አለው ክርስቶስ ወድ ሰቢው ሰብሰባው ባህር ለዎ ስጋው ባህሪ ናይ ስጋ ስራሕ ሰርሕ መለኮታው ባህሪ ናይ ስጋ ስራሕ ሰርሕ ክብሉ ከለው ቅዱስ ዲያስቆሮስ ዝሓተተ ሕቶ ነይሩ ማለት ናብ ቃና ናይ ገሊላ ናብቲ መርዓተ ዓዲሙ ዝኸደስ መለኮትሪ ወይ ተስቢኢት ኢሉ ይሓቲት ስለዚህ ክምልሱ ስለዘይከኣሉ ክምልሱ ስለዘለዎ እንታይ ኢሉ ናብ ቃና ናይ ገሊላ ተዓዲሙ ዝኸደ መለኮት ዝተዋህዶ ተስቢኢት እዩ ምክንያቱ ስጋ كعد سقات نماي ናብ ወይ ንኽይር ኣይክእልን እዩ መለኮት ከዓ ካብ ሓደ ናብ ሓደ ዝግዕዝ ዕደማ ኣይኮነን ነቲ ዝሓመመ ጦፍ ኢሉ ብዓይኑ ጥፍጣፍ ገይሩ ጭቃ ገይሩ ዝፈወሶ መን እዩ መለኮት ዝተዋህዶ ተስቢኢት እዩ ምክንያቱ መለኮት ጥፍጣፍ የብሉን ተራ ሰብ ከዓ ዓይኒ ክፈጥር ኣይክእልን ስለዚ ኣታ ነታ ሕድረት ትብል ነታ ሕድረት ሓዲሪ እምበር ኣይተዋሃሃደን حجون كم زبلو تكالات على لك كمتي ماي بشامبكو زحلف بمحسن مريم حليف مبر كاب سقا خاب نفس اي وسدن إلهم نتسقاونت حجون زخحدو سلازلو نتحدرت بالكلمات توحدو إنان بلنبر توحاهدو إنان بلنبر حاديرو أيكونان نبل مالت بريهات كون تسفى قبر حاونا يا إيكوب وكبرتي هذا اللي يبونا سلازي يغرتا خلاص عبي خلدي هو كالي توحدو إن كابنا زيناي كاثوليك ناي توحدو تمرتي كابنا كاثوليك تمرتي زفليلوس أبزيو ما خنبل نخلدو تخكل أبقو باعي كيلكيدون أبر 451 لما جمع راكزيك بتخرسيانا بكل تزتخفلت أبر 451 مالت كريستوس كلتا بحري الله مسبله ازو غباعي زي مسغباعي نيكيديا مسغباعي قسطنطينيا مسغباعي افيسون زصارر سلازونه كريستوس حساب مستسغوا توحد امبر كلتا بحري الله واين بلنينا زبل كاب غباعي كيلكيدون كاب 451 دي متن ثلاثه غباعيات كتقبل كولا ازو غباعي زغن ቤተ ክርስቲያንና ይተቀበሉን ያ ማለት ትፈልሊ ግን ካው ይጀምሩ በትክክል ካው ይጀምር ጉባኤ ከልቀዶን ይዝባል እሱ ኻ ተጸገም ናይት ጉባኤ ዝነበረኻ በዓል
مركيان كم زبل على تتقسى سلطان حيزهم بحيل نت امنت كتكبروا سلاز فتنو بحيل خاز خاون نجر سلاز يلا تأمنت كم زمت تتاو سلاز نبري عندنا تشجراتيو مالي إيش خبرتي هذا اللي يبونه خبرتي هذا آمين سلامات هراي حاونا دكتور كفلاي هراي أبونا ካብ ቋንቋ ናብ ቋንቋ ምትርጓም ብዙሕ ይሓትት ቀሊል ኣይኮነን ነዚ ዝተርጎምልና ናብ ትግርኛ ከዓኒ ክብሪ ይግብኦም ንዓና ከዓኒ ሓንቲ ኣልዒልና ክንውከስ ቀሊል ይኸውን ኣብቲ ግእዝ እንዘ ሰማያዊ ኣትብል ከም ዝመስለኒ ንዓይ ከዓኒ ሰማያዊ ክኸውን ከሎ ዘይኮነስ ሰማያዊ ክነሱ ተባሂላ እንተትኸውን መሓሸት ነይራ እብል ብጣዕሚ ፅቡቅ እግዚኣብሔር መስገን እወ ካብቲ ዘገርም ደስ ክብለና ዝግብኦ ነዚ መፅሓፍ ዝፀሓፉ ኣቦና መምህር ዓንደ ብርሃን ገብረ ማርያም ዝበሃሉ ኣብ ክፍሊ ሓላፊ መንፈሳዊ ትምህርቲ ኮይኖም ዘገልግሉ ዝነበሩ መፅሓፈ ጥምቀት መፅሓፈ ተክሊል ናይ ብሉይ ኪዳን መምሃሪ ናይ ሓዲስ ኪዳን መምሃሪ ዝተርጎሙ ነዚ መፅሓፍ ዝተርጎሙ ከዓኒ ኣብታ ቤተክርስትያን መናፍቅ ኢኻ ተባሂሎም ካብ ቤተክርስትያን ተኸልኪሎም ኣብ ቀፅረ ቤተክርስትያን እንዳቀደሱ ግዚኦም ብከምኡ ሕሊፎሞ ከምኡ ከለው እዮም ዓሪፎም በረኸቶም ምስ ኩላህና ይኹን ስለዚ ሕጂ እውን ነታ ቤተክርስትያን ዋጋ ዝኸፍሉ ኣቦታት ነዚ ዘበርከቱ ነዚ መፅሓፍ ዘበርከቱስ ክሳብ ሕጂ ብመናፍቅነት ካብ ቤተክርስትያን ተኣልዮም ግን ኣብ ቀፅሪ ኮይኖም ንእግዚኣብሔር እንዳመስገኑ ካብ ጎይታ ይበልፅን እየ እንኳን ዓይነ ክርስቶስ እውን እቲ በጃ ኩሉ ዓለም እውን ካብ ቤተ መቅደስ ተሰጊጉ እንዳበሉ ኣብ ቀፅሪ ሓንቲ መዓልቲ ካብ ቤተክርስትያን ከይተፈልዩ ዕድሚኦም ኣሕሊፎሞ ኣብ መወዳእታ ከዓኒ ኣብ ገዳም እንዳ እምነ እንድርያስ ብክብሪ እቲ ገዳም ተቐቢሉ ብክብሪ ሓመድ ኣዳም ኣልቢስዎም በረኸቶም ፀጎኦም ምስ ኩላህና ይኹን ኣሰኣሰር እምነቶም ፅንዓቶም ክንስዕብ ከዓ እግዚአብሔር ይደግፈና ሓውና ዶክተር ክፍላይ ብዙሕ ኣዘኻኺርኩምና ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሕራይ ግዜና ይኣክላለ ዝኾነ ሕቶ ርእቶ እንተሊና ክንቅበል ኢና እንድሕር ዘየሉ ግን ግዜና ይኣክላለ እሞ ኣቦና ብመላከ ሰላም ቃለ ምዕዳን ሕራይ ኣቦና ምርጌታይ ኣፍታ 11 ደላሲ ከተብርህልና በሪሃን ዳፍታ ዕብራውያን ግን ቆርብ ከተብርህልና ካብቲ ተነቢሩልና ዘሎ ሰናይ ከይንወድቕ ብዛዕባ ኣምሳል ተዋህዶ መለኮትን ስብነትን እንታይ ከም ዝመስል ኣይንመራመር ኣይንጋጌ ኣይንተዓንቀፍ ወይን ትብልሲ ኣፍታ ዕብራውያን በሪሃላ ቆርብ ግን ዕረኹም ከተብርህልና ክንፈኣዳና እግዚአብሔር መስገን ኣቦታትና ይንተኣናቀቅ ማዕምቅቲሁ ወይንህስስ እበያቲሁ ኢሎም ዝፀሓፍሉ ምክንያት እንታይ እዩ ዝብል እቲ ብሕሊና ሰብ ክብፃሕ ዘይክእል ኣብ ሕጊ ሙሴ ኮነ ኣብ ሓዲስ ኪዳን እቲ ክንበፅሖ ዝግባአና ሰሪዕልና እዩ ማለት እዩ እቲ ክንበፅሖ ዘይንኽእል ከዓ ክንበፅሖ ስለ ዘይንኽእል እንታይ እዩ ዝብል እቲ ተቓል ከውፃሙ ከምታ ዘላታ ኣብ ዘዳግም 29 እንታይ ይብል እቲ ስውር ነገር ዘበለ ናይ እግዚአብሔር ኣምላኽና እዩ ኩሉ ቃላት እዚ ሕጊ እዚ ምእንቲ ክንገብሮን እቲ ግሉፅ ንዘለኣለምን ንዓና ንደቅናን እዩ ስለዚ እቲ ስውር ዘበለ ናይ እግዚአብሔር ኣምላኽና እዩ ካብቲ ቅዱሳት መጻሕፍቲ ዝገለጽዎ ንላዕሊ ካብቲ ኣቦታት ዝተርገምዎ ንላዕሊ እንድሕር ክንከይድ ፈቲና ከምቲ ኒቆዲሞስ ሰብ ምስ ተወልደስ ከመይ ገብሩና ማሕፀና ድዩ ክምለስ ጎይታ እንታይ ኢሉ ናይ ምድርን ተነጊርናኩም ካብ ዘይተኣምኑስ ናብ ሰማይን ተነጊርናኩም ከመይ ገርኩም ክትኣምኑ ስለዚ እቲ ባህርያት እግዚአብሔር ሰባት ክዛረብሉ ሰባት ክንበፅሖ ንኽእል ኣሎ ሰባት ክንበፅሖ ዘይንኽእል ነገር ከኣሎ ማለት ስለዚ ኣብቲ ብሕሊናና ክበፅሖ ዘይክእል ንዕኡ ሰጊርና ክንመራመር እንተሕፈቲና ኣብ ከቢድ ውድቀት ክንወድቕ ኢና ማለት ስለዚ እቲ ታሪክ
أين مرامر كابت تمدبلنا نلعلي أين مرامر يلو مالت سلازي توم عبد عسرت شو من تخفل زبن زمالسو مساعد كريستوس علت كندزخ خوني ندابلو نتوم سعبتهم سعدا سنبت ندابلو أكيبهم زنبيزو نبارو عبتزبلو علت مساعد كريستوس هاي مثلا ورح سأني حكا بحدا ميتو مالت انت بدحري زمن مرحخا اب قصر حنت قصر سلازتغاغي امبر لزبن زي كونس نعمت اخمسي له مالت زي اب 10 8 10 4 زبل وي سلازي نتي العلا عقمنا زخنا كابتو غويتا غليص وزلون لعلي اندحر كنمطت فتينا عقمنا وسن سلازخنا ناب زي يدلي كحدت وي ناب زي يدلي سحتت نخي وسدنا يوم كما غير ما قمي تمام مالت تملي شاخت كون تسفى قبر كابت تنبيرو النازلو سناي كين ودق إلو مالت تملي شاخت كون تسفى قبر عدنا ترحس آمين قال هي وتسمع لنا بنا تملي سات كبرنا آمين آمين نقول لها نقال هي وتسمع لنا الراي أبونا بملاك السلام قال معدان غيركم بصولة كتعاسولنا أو دم هرتنا باهمي الراي كبرنا مسجانا نعم لاخ يخن كلكم كما ويلكم كما يمسيكم بنا بمرجتك على هو تسمع لنا مزمر زمر كون حفتنا عاملو زماري ملأخت يسمع لنا نتهم كلكم نتي توهبكم تقصتات ننببكم كم وين كم حتى أمثيلكم وإذا ما نتردعكم دستنتنكم ما كتقلصوا زمسخن دم كلكم زمن أقلقلتكم يبارخ إتام كلكم بدمسي مسانا زي تساتفكم أمرخوا بزهانقنا مسانا تمهارو السمع زمسخم دم كلكم إزيابير أقلقلتكم يقبل أبتا قصري حمشته أبزان عرف أبزان بباز نبرنا معرف سي قال أيون بزح سحتات تذكروا هايمانوت رايك حدون انتاي رأى بخفعاتهم نخالقوت انكفات كحدث زخون درسة صحافو ما انت نسب كسحتو أملاخو منفس زي كونه سيطاناوي درسة دما درسو كابز خمزي يدحننا كان معنكفي مخان معنكفي خيمص ايترفني مو اتو بسرو معنكف زمصسي ويلو يزبل املاخ مو كان معنكفتي مخان እግዚአብሔር يحلونا اتوم زسحاتوسي ሃይማኖት ጥራሕ ክሒዶም ኣይኮኑን ሱቕ ኢሎም እዩ ዝብለና ዘሎ ነቲ ክሕደቶም ድማ ናብ ካልእ ምእንቲ ክባፃሕ ድርሰት ደሪሶም መፅሓፍቲ ድማ ፅሒፎም ንካልኦት ዕንቅፋት ይኾኑ ንክሕደት ዝኸውን ዕንቅፋት ይኾኑ ነይሮም እዮም እዚ ንሰብ ዘስሕት እዚ ድማ ኣምላኻዊ መንፈስ ዘይኮነ እቲ ድርሰታት ሰይጣናዊ ድርሰት እዩ ኢልዎ እዚ ቅድሚ 1700 ዓመት ዝተዛረቦ ቅዱስ እስጢፋኖስ አትናቴዎስ ይቅረታ እዚ ነገር ዝኸ ሎምኸ አሎዶ አሎ ዝነበረ ቀደም ሕጂ እውን ኣሎ
قال خنرئ خلنا نسمع خلنا كم زحدش أبانا تجمر إذ مثلنا قند تصنحيو عبتتصحي زلوسي حدش نجار يلا انت زنبر إدما زداقاقم زبالو حواريا بيترو أولسون نابتنا منفس ودو نتيمتيوس انت ايلو أبكالا اي تيمتيوس معرف سلسة وصرا عسرت سلسة اتوم اكويات سباتن تأبرتن قنا إن أشحاتون نابز قدده كبصحو إيوم كابز خمزي يدحننا وكيات سبات بلا مالو زياتهم دمان تايلوهم تأبرتيهم نبعلهم الناس حاتون نخالو قدما الناس حاتون النات أبرون نابز قدده كبصحو إيوم ما نحنا دما إزي أن مهارو زلنا نمنتايو انت دعيلنا زسحتو رخيبنا كاين السحت أبرتي أقات إمامنا دما كاين تأبر مسحتي تمصنا أبرتن تمصنا بيت كريستيان ملسي كم زلوا أبوتاتنا زدالو على أملاخ دما مرتعو كم زلنا أبتي هوارياوي زتقبلنا يو أو نخنصنا كحجزنا إنا إزي نمهارو زلنا أما إن أصحاتون إن صحاتون نابز قدد دما كبصحو إيام أنا زي لبنا إيام مخنياتو سحيتكا مسحاتو مخان أبار مخان نابز قدد نوداب نابز خف أدما نوداب سلزغنة كي نسحتن سحيتنا كي نسحتن نتحقق خنفلتا منياتو سب نايزبول عايز قوسع حق انت فلتنا حق انت التمهيرنا انو سعو كبانا زوصون انت دايلنا حق انبر مسحاتي ايكونن امو بخمزي فلتنا اصنعنا كاين السحت اب حقي اب امنت صنعنا خنبر دما እግዚአብሔር ንኩልና ይحግዘና ስለሁሉ እግዚአብሔር አምላክና ምስጋና ይብጽሐዮ ብጸሎት ክንዓጹ ኢና ቅድሚ ብጸሎት ምዕጻውና ከምቲ ክንገረና ዝቀነየ ንጽባሕ ቀዳም 23 حونا دياقون دكتور برهانه كامشينغان ديتريك مصيو بزعبا الكيدان بزعبا امونغو 70 سبيتن زلو كنت قدم حجي صبوق تمرت زمهارنا طقام تمرت زمهارنا حجو النسو دخيمه خيبله سرحو نابرؤ قديفو نعنا خطقم نعنا وانت زلو تمكرون كابت زلو تمرتون ككافلنا يمص علمو نشعان قدام مدبن حزو زي تمزقبنا اينبل شعو مصينا نغو كن مزقب نخل إنا مخنياتو صنع حدار سلام زلو حدار
ፍቅሪ ዘለዎ ሓዳር እንተደኣ ኮይኑ ፍቅሪ ዘለዎ ቤተሰብ ፍቅሪ ዘለዋ ሃገር እውን ካብ ቃል ኪዳን እያ ካብ ሰብኣይን ሰበይትን ካብ ገዛ እያ ትጅምር እሞ ኣብዚ ተመዲብልና ዘሎ ሰዓትን መዓልትን ናይ ንጎኢ ክጅመር ንፅባሕ ቀዳም ኩልና ክንመፅእ እቶም ሰማዕና ሰሚዕና ኣለና ንዘይሰምዑ ድማ ከነስማዕ ናይ ዝመፅእ ናይ ሽዑ ሰባት ይግበረና ስለ ኩሉ እግዚኣብሔር ምስጋና ይብፅሓዮ ኩልና ብጸሎት መደብና ክንዓፁ ሓንሳብ ንጸሎት ሓፍ ንበል رايمنت سلام زصلى صلوت كم بحدش كلن زحجا بها رب قويتانا مدحنا يسوع كريستوس من سلام زحنت اللي كل زغنات قدس بيت كريستيان لمن علنا قبل عليه المؤمنان بزح سلام كهب كل سلام سلطان ذلو እግዚአብሔር አምላክና እዩ من سلام صلي بسمايات تنبر ربنا سمكاي قدس መንግስትኻ ትምጻእ واركام تاب سمايكم دمان دريكون علاتن جيرانا لما هبنا نان زبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا عصانا دقلنا وفادحنا نمبر فتنا يتتونا من قسن حيلن كبرن نزل عالمنا كايما امين وزت يا مريم بنا قدس جبريل ملا سلام تا سلام لك له حلنا خدن قليخي بسقاخون دن قليخي ادي جابي هرصبات قويتا سراوي سلام لك له نسخي كاب انس برختي خي فركر سون برخيو ومل تتصقا جابير مساخيو وفست دس ولكي ኃጢአት ናሰር የልና ነፍቶ ወድቀ ኢየሱስ ክርስቶስ መንታና ምሕረት ለምን ለና አሜን ወንሁሉ ትሕጂ አብሔር ልምነካን ማልዳካን አለና ወንጉ ሰላም ሰላም ሀበና ሁሉ ይኳና አኸሞ እግዚአብሔር አጥሬና ጸጋኸው ነፍሰልና የካህን ፈልጥ ባዳ አምላክ ይብልና ቅዱስም ካን ሰምን ጽውዑን አለና ኣብ ሰማይ ዘለኻን ስጋ ሰላም ካብ ነፍስ ኩልና ሐድር ኣብዚ ዓለም ዝውን ባርናም ሰላም ሐሉ ኩሉ መራሕትን ሰብ ስልጣን በቅዱስም ካ ሰላም ሀቦም ኣብ ዙርያናን ዘሎ መኳይንታ ዛብካ ምኽራብ أمتاونا نوصانا نزلو قراوتنا بكل سلام حلوهم بهدوهم بعنعن واتكن نبرن كل سنة يملك ودمانا أغاني زيابير بنفرح وحياونا تكن ركبن كريستوس مسؤولين منفذ قدسن سقانا صناعتهم بؤزلك على كل سعن نزل علم أمين محارة أملاق محارنا يقربها لأملاق ربللنا ساعات معلت زبارك لنا قدسك جابير أملاقنا ساعات زامشدي علم ما بارك لنا منفذ كامر حنا حيل خادق فنا كبرنا حديقات عرقنا كم محرت كمبر النايت خيدنا ودسم مودعتون تصبق ايمو مودعتا كلنا تصبق لنا تصوم زد ما سخات ريو سخات تقبل تصومن صلاتن سبايان غبرلنا كلنا مقد السحات حجو ناب قدس غاخان كور دم كان زبق غبرلنا اب عالم سلام ام غدق سبات دما فرنجسلنا تم كلهم حميمام زلو بصلاه ذكرنا زولنا اسماتهم نفلطم زي نفلطم نسخاغنا كلهم تفلطم يخمو سلا كلهم حمومات لمنكالنا أمام فوس سقايا مقلل سبارم دما صقن حزن زلو صانا نعلنا صميم زلو مسعلنا سقام نفس تاثر فتحلنا فحز ولا اقبلنا ابصبا زلو مسرف طرلهم وفرو دحن يتولنا غشو دحن ملسلنا وليدنا نعبيم زلنا بارخلنا بنا دينا قدس دنگل مريم ملادنت بنا ملائكه ترادانت بنا نبياتنا حوارياتن صادقان سمايتاتن صلوتاي تفلينا سانازو علكان مسكنكا سانا تحضر ما نمعقبك سمايات تنبر ربنا سمكاي قدس منستخات تمصا ادكام تاب سماي كوم دما مدري يكون علت انجيرانا لو ما هبنا احنا نزودلنا دلهم كم زحدقنا لهم دلنا عسانا دقلنا كفادحنا نمبر فتناي تأتولنا منقسن خيلن كبرن نزل علمنا تكايما امين قوزت يا مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لك له لنا خدن دليخي سغاخون دنگليخي ادي جابير صوات قويتا سراوي سلام لك له سرقا انس برختيخي ركرسهم بروي ومن اتتصقا يا بهير مساخي او فسيتي دسي بالكي اتنا خسريلنا نفتو ودخي يسوع كريستوس منتانا محرات لمن لنا امين يفتح ويشري
እግዚእነ አምላክን ምዳን ኢየሱስ ክርስቶስ ካኒከ ጋና ሰራያት ያደም ሳሲ አበሳ ወልዱ ለብርከሳቴ ብርሃን አቶማዊ ካናት ዋዊ ዲያቆናት ሮን ሳርጎ ጻናት በበሰምከም ኩንፍታኑን ጻነ ይረሴን ስብሏን ሰማያት ዚዮ መሐረነ ክርስቶስ መል 12 ዚዮ መሐረነ ክርስቶስ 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 ከምውን በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ መል 12 በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ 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 ክርስቶስ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኩምን ኣብ ልዕሊ ኣብዚ ዘለና የቦታን ዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ክብርን ምስጋናን ንኣምላኽ ይኹን ንኩልኩም ዘመን አገልግሎትኩም ይባርኽ ጊዜኩም ድማ ይባርኽ ብሩኽ ላይ ትግበረልና አሜን ህይወት ይስማዕልና ኩልኩም አሜን ህይወት ይስማዕልና ኩልኩም ናይ ቅድስት ቤተ ክርስቲያን ትህባ አገልግሎት ባንቃድዎን ብጥባትን ክትከታተልዎ ዘምጽኡ እቲ ብሕቡዕ ዝርኢ እግዚአብሔር ሴተ ጻድቃን ኣስበተወታን ይኽፈልኩም ትብል ቅድስት ቤተ ክርስቲያን ከምቲ ክሳብ ዝሰዓት እዚ ብዳሕነ ሰላም ዓቂቦ ብምሕረቱ ኣብዚ ቅዱስ ጉባኤ ክንሳተፍ ዝረዳእና ንዝመጽእ ግዜ ከዓ ብዳሕነ ሰላም ዓቂቡ ብከምዚ ክንጋባእ ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኹነልና ሰላም ለይቲ ብሰላም ይራኽበና